وعود حصلنا بخضرة وقلت حصلنا هم حصلنا هو هم قلنا هم تلي استمعوا من خصوص هذا الذي يرحم جسمنا لا يجد مع المصحف من تصحف الجنة إذا أصحاب الصراط المستقيم ما كان قبل بهالوطن أما من رفع وتره وتريه زرعوا من هذا ماريها مثل القرآن كل جزء يتزرع وما يمنع كله مسجد مهرو قرآن كلام أساسي مثل ما بلايت نقرأ زياء الله بزياء الله بعلمك نقرأ زياء الله بعد فجأة نقرأ زياء ونقرأ نستخدم المادة لنا سامرات والأبار همتها
ما في وصية كم تزرع وكم تأمرات ما هم قبلت لهم أبدي تأمر زد مريم تسيبوا الله أباقي كان أباقي غيظ بعضها قاتل زد ورد من قبول أبا يا نسيب وتشمل والحق قلتي نبي لا قادم صوت أصل الصعمة نزم أصحاب سرعات نزيك هبقى وكي نفسها عجاز هبقى وقعد تترقم إتبزل من قصة لنسب أهل النوزر ومن شحات عمل نوزر وكي أصحاب سرعات تنزيب مبسم سم تنبل نسب على زين مريم نقول لهم يا ترى فقلتم كل حرب سنتمر زين مريم من باب هاي يقولوا زين ما تقول مثل خبرات مثل يا تلد يا زين مريم لخبري أنا معك سموا على زين مريم زين تأمر زين مريم من باب كيف كل ما أقولكم على الماضيات اليوم نحسن شوعات تستطيع نحسن سوشي بشر ما سجاد فالرسول عبد لي تبع سوشي كم يرقصر كسران حدا تم تنسى وجه جيرون خبر يقرأ ما سكر مع سرت مع أمرنا تمسل مريم ما بعدت أدرني آتي أصلا أمت تطلب عدد ليو أساس الذي أفضل سلها لرب أسرتيها تمثل لا بيصها لما رأت وزير النظر أبدور حزب صحاب لندب ما بأسحادة منذب على يخبرني قوم 11 بشنا برقص أمزاته وهم بأسحادا أبدور أتكا أمن وراتهم الرزق أيضي حسب سلس النبي تمغزات اللباتي أبدور بأسحاد معانيه بعسران كلتين عدة وصية في البحر مع سلسة ورمضة مع تزي بيسب زيت السبحة سميها بالإصغار والنزيك ومنظر هبطة أبدور بأسرانهم على دينايو وربع البرسام الشعاتين ومدحنيك وستثون التي رجعت على ما تتعرف وتبلي آخر توشد الشيء قادم هذا نسي ورسمه نسوى وداني خلقاتها ذات اللمعاتي أبدور حزب أحد وني خبر أحد مقابي معلايو أبدور حزب معدة أسباب الشعاتين مدحنيك وستثون مياه أحد ورحول وعلايو قمت حفظات لتولد الرجل مسكر من العسكري لدى دولون لهم حناك نقرب لنا أبو طريق أنتم هالغدة فقمت على جماعتي ننم أبدو الحزن ما بعدت تحدث لرمت معصيتم فبعد تتحدث بتغزيقات مراكا على قسم يتبلغ فمن أبهو الزرو سمتهم يقوه لهم زيادة من أستفحن وقانتهم تنافسهم على أول هذا سحد جميلة لسابع سنة حمد المعاتي بعد حمد الدستا وقلت أنكر الناسي مع قدس ما حبيرهم يغمروا قدس من الماري من المحافظة حد مقبل يملغ سبع عسران حاب اجتمع ضيق وعرب حاب مسرا بزن حاب اجتمعات اسمه لهم صار كم سمعت أقوى مقاعدة باليساري وانور وقلت أنكر بوسطهم أصحاب وسنتاب على يخبرون نبر بأصحاب المسران مسران سلسل معات حاقرهم قنبات مسران أربعة لما نواقر قلت ذاته تلو حبيب علي أفضل المسرح مشتن ألا توداي يسكت المتروات التي تغير للم الرئيسان شمنة معات المولان محمد حنتهم ما يكتب فالول الرئيسان عسران أفضل عسر أبط هاري هذه تعقب لقيتنا يخوض هاتيتان منها لتربط العلم بسنة حد ما بيتان قد يصلوا ظهر العلم فساحة حمل ورحب علي ناي والذي تأملاك الدس من مريم على كل ثلاث أبعد ثلاثان يخوض لازم على تنسد مريم والذي تأملاك ووسب غديرهم يخبرون كم عمل زل علم نادخل يوضح يسبحل وعلى الدين لا يتأملاكم هو السبب مع تأمر ما لم نسمع بيدرسي أن ذيك هذا الظلم عبي ما سمعتم ذلك وليك على قصد أو بيزم يصبت النصح ما هو يشك ورد المؤمنين ونفرسها لا بيدرسي أن ذيك تتقوان ذلك الروم دم تأمر سمعوا أدوم مارتي وزد نارهم أصحاب تأمر كنباب ونسمعوا سبت كلهم ثوارهم يا باطل البدن على الدمر ولا تعرفون وسبب سبوت أن سبيته كان تلهم بتاعته تغفر سلامكم ولا أقول سببتم وخشى المات
ወርቅና ብሩን የዘለውን ሽልማት ከበጣው ከምሳባን ከብሳውተን ከብእዛንን ከብርሰን የውጣ ግዳው ገስዋበት ወንዶሎነ ከአንቴርስን ዶርመታ ምርግዝት ማለምስማ ልጎንን አኪበኒ ዳሉ አብዝርባዚ አልቦ ሁሉም ተተታ ይሁን ካለው ይልቆኝ ስማን ለሁም ልማቶምት እንዲ إنهم بعض تعمل قدس من غير ماري أمريكا أقان تبلي باري قبض تغيير قبضي وقبض تغيير نفس قبض تغيير للماتي فاعل رواحة المعزين مبارك السماء عرفه وعرفه من فصل جوس عرفه أملاك بسلاسي أملاك دلالي يسكو صفات عرينا أمين السماء ووعد ومن فصل جوس عرفه أملاك بسلاسي أملاك دلالي يسكو صفات عرينا أمين السماء ووعد ومن وصف الجوس عرفه أملاك بسلاسي أملاك زلالهم يذكر سبب قارئنا أمين والسماء وهو ومن فوق القدوس هادو أملاك قدس اللاسي أملاك زلالهم يذكر سبب قارئنا أمين
ሰግለች ወወድሰችው ኦብዚቲ ማርያም ከመ ወደሰችው ዮሐንስ አሁን በድርሳን ዘይብ ተፈሲኦ ኦብዚቲ ማርያም ቅድስት ድንግል ለተሰገወ ምኔት እግዚአብሔር ቃል ዘወጣ ምኔት ከምዕራዊት ሕይወት እንጥሮ ነትንተበጊን አዳም ዘናደየው መርዑት ተሸኮመ ሕያው አይሩሮ አላውና ጉሰብ አውጥቶ ለኦብዝን ማርያም ደስ ይበልኪ ያብራብ ድንግል በሕይዋን ትዝጎዳ በስራ ባህል ተመከላ ግድ ማርያም ደስ ይበልኪ ያብራብ ብሩክ ምናት ተጻኝ መዝጋም አጥምት ሐድረ ኦብዝን ማርያም ደስ ቅዱሳን ቅዱሳን ማህብ ነበር ተባቱ ወልተገልጸልና ኦብዝን ማርያም ደስ እነሰው ደሎ ቃል ባዚያ መናቱ ጣር አባውን ተወለ ተበደግ ዝን ማርያም ደስ ነጋን ምእመናን ህዝበ ክርስቲያን ኦርቶዶክስ ተዋሕዶ ወንጌል ጸጋው ዝምሩ ለጎይታ እጅግ ዝን ማርያም ደስ ይበል ወለድማ ማህተብ በድንግል ናምዚ ሮጌርን ዘሐለውኪን አማንጌል ወለድከ ቅድስት ድንግል ማርያም ደስ ይበል ማህተብ በድንግል ናምዚ ተለወጠን ንጉሥ ክርስቶስ ወለድክ ዝን ማርያም ሰላምታ ይግባል ማህተብ በድንግል ናምዚ ተለወጠን ንጉሥ ወለድክ ኦብዝን ማርያም ሰላምታ ይግባል መድኃኒያ አምላክ አዳ ገልጋሊት ተባህቲ እግዚአብሔር ባርክ ባርክ ጌሩ ሞገስ ያውቂ ሆሞ ኦብዝን ማርያም ሰላምታ ይግባል ሀምኖ ኩሮን ፍዞኩሮን ወደ ኃጢያን ማሰር የላልም ምንል ታምር ያለው ዝን ማርያም እንግዲህ ወይታምላ ዶሎታ በረከታ ምሕረት ወዳ አስኮልና ነው ክርስቲያን ደብሮና ደብሮን ይዛት ያገም ሳገነ ኤፍራም ዘላለም ይሆናል አብላ ታ እነሆ ጸሎታ በረከ በስም ወይታ እግዚእነ ማርያም ለታንተ ቤተ ክርስቲያን ነበረ ብዙሃት ሀብታም ቤት ንብረት ዘለዎም አንስቲ ተዓብኒ እመጡ ነበሩ በወርቅም ብሩርም ካለ ገንዘብ ተኸበረ ለካኛ አጣንተ አዚዝ خبرة هي كتاب يتوسيان ما هنصاب دخلهم كتاب لغنا عطاء ما نرفع من تسلحنا بس إذن ما يقول لسا كلام كم على تجيب تاخدان قدام من سمت عظيم زحت تتهرب نبر لكن ما يقول لسا تحب كلها مش تبي تاخد ما بس أولا لي من بيت تسلح وتاع ومطور إذن عطاء بدري أبقى حاجة نبرة بين نبرة ذرونا نستلمان نشد ماتن أو اشتبيت ماتن نستنى بيت أغسطيان نبرة نعطو أمد نبرة بحق يغمط ونبرة
بركتها محرته قدام كلنا هذا كريستيان يكون ودوت وسع برهان سلام نمتحن ما برهان نمتحن برهان أو سلام نمتحن سلام حرت يوم لنا ما تعب قدام بيأكل محط سلام كهات يا تمو لنا ومن هذا يرنا يترى الناس نتحل ونتعب لنا سلام برهان وهذا النساق تواي ما تيو كلهم سوات يترى كرما ميكانو لا تايمان أجره هو وقت من قصة سماء وارسلنا أو نزل السماء ينوي Well,
ናይጎይታናን አምላኽናን መድኃኒናን ኢየሱስ ክርስቶስ ማቴዎስ ሰዓት ወንጌል ምዕራፍ 20 ካብ ቁጥሪ 29 ክሳብ ፍጻሜ በረኸቱን ረድኤቱን ምስ ኩልና ህዝበ ክርስቲያን ይኹን። ካብ ኢያሪኮ ክወጽእ ከለዉ ከዓ ብዙሓት ህዝቢ ሰዓብዎ እንሆ ድማ ክልተ ዕውራት ኣብ ወሰን መንገዲ ተቐሚጦም ነበሩ እሞ ኢየሱስ ይሓልፍ ከም ዘሎ ሰሚዖም ኦ ጎይታ ወዲ ዳዊት መሓረንዎም። ንሳቶም ግና ኦ ጎይታ ወዲ ዳዊት መሓረና እናብሉ ዓብኢሎም ጨርሑ። ኢየሱስ ከዓ ደው ኢሉ ፀውዖም እንታይ ክገብረልኩም ትደልዩ ከዓ በሎም። ንሳቶም ድማ ጎይታይ ዓይንትና ከፈታ በልዎ። ኢየሱስ ድማ ኣሎም ዓይንቶም እውን ተንከየም እሞ ብኡ ንብኡ ረኣዩ ሰዓብዎ ድማ ብወልዲ ዝኣምን ዘበለና
እስመ ዋካይት ወብርሃን እስመ Bye.
آتيوس على بإسران حدا يوسف عبد خبرين ناب يروساليم كم ذاتوه ناب يروساليم مسقربو عبد الزيتين عبد الله بيت الفاقي بصحو شو يصادق مزامرتو خلط ليخو آكل يخو عبد الله عبد كيلو بو سرت أرقي نسخ له آخرو بيخو فاتحكم كأمطر لي فخنا سمحة نقر تبلكم ويتاي دليا الله بلو بو دما صدم يبلا زغنا النبي من يروساليم نون بقسم روا أرقي أفقل دل أرقي توجهنا باخذ مستعر له بلوا لتبعد من تغرس أمي لك مزام رها خيدهم كنتي يوسف زاد دمور نتعرف نتعرف عن أمطر وكلام كمان سبحانه وتعالى يوسف فوت عن متمز وملؤهم دماء خدام تمام قدي أنت فقال وتعالى وان كنفر ناصر وعاقي مزيد نسنس نظر تنبا كلمة غدد هيونس وزخا حوصا عن ودي دافز لتنسم زيارة متر بروخيو حوصا أنا باريا من نبلو يجرح النبلو ناب يرسالي مساتوها بزرلا تختنا من يزلنا بلتنا وسر وتمزل من الذي نبي يوسف عاد نزريتيو ناقل الان يبلو يوسف بيت مقدس آتي بيت مقدس شوت شايت زنور بيت ثلاث بعد يزول فات المسخات نظرتي بيت محمد قبرت المظلم أبيت مقدس سعورات حدثنا أمة النصر لما أحوي اللي كان غانات المهران حقي جنان تقدرت أمره أنا بيت مقدس قبلا وسأنا نود داود كله زرعي حرق ذيات دلوا سمعوا الله أويتي أقول عهدان كان أزرعات ورزاع بكم وهم ظلم هذه قوم دماء خطرة وتئنا بتاني أخذها الحجر سمع يبدأ يهوت عليه في الأرجاء
ባርክ እግዚኦ ዘወንጌለ ማርቆስ ወረዱ ሐዋርያው ለዚህና ማኒ ኢየሱስ ለግብረ መንግሥቱ ያው ለዓለመ ዓለም አሜን። ወንጌል ማርቆስ ምዕራፍ 11 ከፍቅረ 1 እስከ 11 ናብ ኢየሩሳሌም ንምእታው ጥቓ ደብረ ዘይት ናብ ዘለዋ ቤተ ፋጌን ቢታንያ ምስ ቀረቡ ክልተ ካብ ደቀ መዛሙርቱ ለኣኸ ከምዚ ድማ በሎም ኣብ ቅድሚኹም ናብ ዘላ ዓዲ ኺዱ ናብ ኣምሳኣተኹም ሽዑ ሰብ ዘይተወጥሖ እሱር ጻዕር ክትረኽቡ ኢኹም ፈሊሖም ኣምጽእዎ ገለ ሰብ ስለምንታይ እዚ ትገብሩ ኣለኹም እንተበለኩም ጎይታ ይደልያ ኣሎ
بونجو صدو يوم بلوم مسكدو أنا تصعب عبدك عبدغانا قدي تأثير رخيبهم فتحوه كافتما أودو إلوم زنورو قاليوم نزعب سلمتاي فتحوا عن لهم بلوم نساتم دماغ بيسوس بلوم بلوم محلبوم نزعب كانا بيسوس وسدو تدقون غزغزلو يسوس كاتو تحو زحات عبد من قدي كداون تطمان صفو خالوت كاكتا عبدراو زنبرا عوام شكنافر سليعهم ينسنسو نبرو እቶም ዝመርሑን እቶም ዝስዕቡን ከዓ ሆሳዕና ብስም እግዚኣብሔር ዝመጽእ ቡሩኽ እዩ እታ ትመጽእ ዘላ መንግስቲ ኣቦና ዳዊት ብርኽቲ እያ ሆሳዕና ብኣርያም እናበሉ ይጭርሑ ነበሩ። እዝነ ልቦና ዘለዎ ይስማዕ። Hallelujah, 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 Was
ናይ ጎይታናን አምላኽናን መድኃኒናን ኢየሱስ ክርስቶስ ሉቃስ ጽሓፈ ወንጌል ምዕራፍ 19 ካብ ፍቕዲ 28 ክሳብ ፍጻሜ በረኸቱ ረድኤቱን ምስ ኩሉና ህዝበ ክርስቲያን ይኹን አሜን። ኢየሱስ እዚ ምስ ተዛረበ ናብ ኢየሩሳሌም ክድይብ ከቅድሚኦም ከደ ናብታ ቤተ ፋጌ ቢታንያ ኣብ ጥቓ ደብረ ዘይት ዝበሃል እንዳ ምስ ቀረበ ካብ ደቂ መዛሙርቱ ከምዚ ዝስዕብ እናበለ ክልተ ተለኣኸ ናብዛ ኣብ ቅድሚኹም ዘላ ዓዲ ኺዱ ኣብኣ ምስ ኣተኹም ሰብ ዘይተወጥሖ እሱር ፃዕቢ ክትረኽቡ ኢኹም ንኡ ፈቲሕኩም ኣምፅእዎ ሓደ ስለምንታይ ትፈትሕዎ ኣለኹም ኢሉ እንተሓተተኩም ከዓ ጎይታ ይደልዩ ኣሎ በልዎም እቶም ዝተለኣኹ ኮይዶም ከምቲ ዝበሎም ረኸቡ ንሳቶም ነቲ ፃዕቢ ክፈትሕዎ ከለዉ ዋናታቱ ነዚ ፃዕቢ ስለምንታይ ትፈትሕዎ ኣለኹም በልዎም ንሳቶም ድማ ጎይታ ይደልዩ ኣሎ በልዎም ናብ ኢየሱስ እውን ኣምፅእዎም ኣብቲ ፃዕቢ ክዳውንቶም ምስ ጎዝጎዝሉ ከዓ ንኢየሱስ ኣብኡ ከሎ ክዳውንቶም ኣብ መገዲ ኣንፀፉ ናብ ጥቓ ቁልቁል ደብረ ዘይት ምስ ቀረበ እቶም ደቂ መዛሙርቱ ብምሉእ ክሕጎሱን ንኣምላኽ ብዓብዪ ድምፂ ከመስግንዎን ጀመሩ እቲ ብስም እግዚኣብሔር ዝመፅእ ንጉስ ብሩኽ እዩ ሰላም ኣብ ሰማይ ክብሪ ኣብ ኣርያም እውን ይብሉ ነበሩ ኣብ ማእኸል እቲ ህዝቢ ዝነበሩ ገሊኣቶም ፈሪሳውያን ከዓ መምህር ንደቂ መዛሙርትኻ ገስጾም በልዎም ኢየሱስ ከዓ እዚኣቶም ኳስቕ እንተበሉ እቶም ኣእማን ክጭድሩ እዮም ይብለኩም ኣለኹ ኢሉ መለሰሎም
ኢየሱስ ናብታ ከተማ ቀረበ ምስ ረኣያ ከዓ ከምዚ ኢሉ አልቀሰላ ኣየን ስኺ በዚ መዓልቲ እዚ ንሰላም ክዝኸውን ነገር ፈሊጥክዮ እንተትኾኒ ሕጂ ግና ካብ ዓይንኺ ተኸዊሉ ኣሎ ጸላእትኺ ቀፅሪ ቀፂሮም ዝኸብኹ መዓልቲ ክትመጽእ እያ እሞ በዘን መዓልቲ ከዓ ክጽብጽቡልኪ እዮም ዘመን ምሕረትኪ ሰኣን ምፍላጥክስ ንኣኽን ኣባኽን ንዝነብሩ ደቅኽን ምስ ሓመድ ክጽንብሩኺ እምኒ ኣብ ልዕሊ እምኒ እውን ኣይክሓድጉልክን እዮም ይቀልል ንፈተ ሰማይ ምትደቂ ሃደቃ ለማሪስ ነቢያት ብየ ናብዛኢሁ ሃሌሉያ
وانجيل يوحنس معراف عصرته كنت يقام قصري عصرته خمسة سلوها بعسران شديشتن نطب حيثهم نبع عزموت بضحات إذويق يوسناقي يرسان ينطب نمثل سميعهم تلاف فرسية تنافر أمسي العلم تغبر وهو صحاوي لهم كأها وصعنا باسم يتم باسم ثياب المثل نقوس سافر وخي يقروا تمتي آتي يرسالي ما تبري نحن كسكام صعب أكي توضحهم الله زبل تصحب الله يسوس صعب أكي رخيب توضحه لكم نظامته نزي نجر ذي قدم يسوع علوني يسوس تبركنا شو نزي نجر ذي بزعبوا خمسة صحفين لصاتون نزخا خمسة من قبرلو ذكروا تم على أثار تم قبر طويعوا تم تنسوا خلوا مسعود نبروا إذا خاي مسكر نبروا الذي تم هذي ذات أمراضي مقبار سمعهم يقبلوا ووضوا شو فريساويان حد حدهم حانتي أقواخ قبروا خمسة يتغلوا تريد الله منه بعالمه تدحري يسعب الله كبار ودام الله دام من نجل عليهم وتهلوا Zagar
ወበዊአክሙ ወበዊአክሙ ትረክቡ እዋነ አድ ትረክቡ እዋነ አድ እዞረ ትትዎ ወአምጽእዎ ሊተ ትትዎ ወአምጽእዎ ሊተ ኢየሱስ ኢየሱስ ኢየሩሳሌም ኢየሩሳሌም ያ ለሀገር ሰላም
ጸሎትና ማህሌትና ተቀቢሉ ኢየሱስ ሰላም ምሕረቱ የውርደልና እሶም ኣብ ደብረ ዘይቲ ዝነገዱ ህፃናት ኩሎም ምስቶም መላእክቲ ገይሩ በረከ ረድኤቱ የካፍለና ይሓውሰና ኣውደ ዓመት ናውደ መዚ ኢየሩሳሌም ግበረልና ንሃገርና ሰላም ምሕረት ዘለኒ ዓብዲ ሰላም ምሕረት ግበረና ንኩላና ብሰላም ይዓቅበና መላእክቲ የጥለና ኣቡነ ዘበሰማይ كلنا أمثلنا خوف نبى بعض أمتي يوم تقدلنا أمثلنا أنا أصور داسي أنا أتسلل
أبيك شغل لنا عندهم دنا ست ساين تقوموا اللي هيك قداسي سلنا أتومان لحرق قداسي كلاتنا تنقبرين
ስብሐት መኖ ውእቱ ዝንቱ ንጉሠ ስብሐት መኖ ውእቱ ዝንቱ ንጉሠ ስብሐት እግዚአብሔር አምላከ ያላህ ውእቱ ዝንቱ ንጉሠ እግዚአብሔር አባዜ ኩላ ለማምላክ ኢየሱስ ክርስቶስ ለማምላክነ ወወልድ ኢየሱስ ክርስቶስ መድኃኒነ ወብሮ መንፈስ ቅዱስ ፕራክሲስ መጽንዒ ወመጽሔ ኩልነ ስብሐት ወግብ ለስሉስ ቅዱስ አብ ወመንፈስ ቅዱስ ሩይ ኩሎ ይእዜኒ ወዘልፈኒ ወለዓለመ ዓለም ጸልዩ ሊዛበው የዋዌ ላሌ ወላለ ዝንቱ መስዋዕት
وأوي بقص صلاة ذكرني أبدا نخيناتو بفرات نغوم حسب زمان
በጾም ሰላም ቀርቶና ሁሉም ስለዚህ እግዚአብሔር አምላክና ተለምኖ ሁሉ ዘመን ይወጣና ማሐበ ፍጹም ሰላም ፍጹም አበና ሁሉናት ሁሉ መከራ ሁሉ ጾና ሁሉ ክርስቲያን ምሩቃ ሰዓት ለዓሰላም ወይዳ ኸባር ካቡል ዝኻውና ረህት አሜን ካብዙ ቅዱስ ፍራዙና ረህት አሜን ይሽን ሁሉ ነገር አንዘና ተለመንን ቅርቢት ሁሉ አይጸላእን ስልጣን ዛብቃና ንጽሐ ሙሃኩሉ ባድነና ባላና በርና በተናይዘትና አሉ ተኻቦይና ብርሃናን ኢየሱስ ዘምትፈር ሰቢሉ ዝገብረ ምህረትን ይቅሬታ ብዛዕባ ማዕረግ ዝኾነ መሕወይ መንፈስ ቅዱስ ምስጋናን ክብርን ጽንዓትን ብኡ ዘለካ ለቅዱሳን ዘላለማ
ما دعاني بزغن مكران استخبان أني حتى ما زوتك ودسان نزغن لكم مزامرتها نزغن نزغنا قلقلته حواريات في القلب أنفس قدس تادر قال أنفس قدس برز حدكم حتياتكم حدكم نوئيو نزي حدكم لوغن حتياتكم حدكم نوئين نوال كاحجون أبزاغ دسمية كريستيان أورتودوكس توهادو كل زين هيك نصر عن سرح نصر عن قلقلت أبزع عدمزي حتى كسول ما سعمت أخوته وأسرو أوقيت أن صار سلطانه لأنتهم كاغا حجها وما رسل كمحرود كان لم عندنا لم انت زنبارس كاسوت نانستن أبو تاتي حواتي حتي كلهم إزو كريستيان أرتدوا سواد ومن تاي من تبهم كالقالي خا يا قرصنا أوقيت أفلي نابي دبرت فلي نابي سهل دمكور كن بوفان بقول وانا بنزرا ويكا قلت الإنسان تود من لا كان يسب بخان تفلتها قال هو مبقى سوق ويتعلو وتني حتى سريت هبنا بارغنا ودسنا ناس أكبرنا نقولوا دوام تعيّم نمسو كله مثل كريستيان سواتي أسراج وامي كار ولا تعيّم مانوس آخره هو تنقص سمع ورسلنا فراسم كاملنا ودسوار كم بتمزنا عنا أولوا ويتانا أملاهنا من حالنا كريستوس نسخاء خام نمسكنا نقرب ناخذ نقرب بالنا سمع ونزغن إيراد بخان سخا معروف محروم زغن كله من كل شان ذل علم يا بير تعالى قبرنا من زعل الناس سلام سلام للمنالنا آمين وبويتا محمد خير ربنا ناتو نات بنتوك حلوك بنا من تايمانتنا للمنالنا آمين وبويتا محمد خير ربنا ساعة فتنتانا محمد بس حلونا من تحضرنا للمنالنا آمين وبويتا محمد خير ربنا يا بير كل مكاننا فتون تعكسن تنعكم كبنا انت تعكسنا ساقنا للمنالنا آمين يا هي مصوم قطرنا متقدسان يا منالنا آمين وبويتا محرج خير ربنا نساتهم كنسمرون نحن كنسمرون جابير من تقبلنا عدلهم قولنا من تلاقنا عليك منالنا آمين وبويتا محرج خير ربنا يتينا عدهم سمعت النت متم جابير كبرنا متقدسان سمعنا منالنا آمين وبويتا محرج خير ربنا نزول القرآن هيمن قالوا زي كلك كانوا عندنا كريستيان عقل قلتان ساتهم يومو جابير من زمن نعتو كنا مثل سواتا أبا جلقروس أبا كيرلوس تو طاقاسنا بين ياسل المنالنا آمين وبويتا محرج خير ربنا يا هي عيقنا ستنقاتو كي حالات قاتو كسامل سنقاتو قوم المهمد متقصاص المنالنا آمين وبويتا محرج خير ربنا يا هي فتون تفناك ومن سنة من صور فورم كذكر مدري أكون عند منالنا آمين وبويتا محرج خير ربنا يا هي بليت المنزوم فتون غاسك ومن سنة المدري أفترغات أكون عند تحصل منالنا آمين وبويتا محرج خير ربنا يا هي المال وانسان عن الزعال تكام فسكر صابرك حجر سامن بل ولا تابع زيبل ردا زيبل منالنا آمين وبويتا محرج خير ربنا يا هي أهلي نقلنا كوم جاهرون على سكون وتعاون مقبل مثلنا قل منالنا آمين وبويتا محرج خير ربنا يا هي عزمي عكستون كوم انتي عكساسات منالنا آمين وبويتا محرج خير ربنا ونزلنا وينك حلو يا هي كفتوها منكم انت زوين من منالنا آمين وبويتا محرج خير ربنا يا هي صنع عدنا حتى يظن سسرانا كلا يتكتبوا بمعتم قدس الله سيحاتكم انت حدث عمل منالنا آمين وبويتا محرج خير ربنا يا هي رموالو سلام كوم انت قرنا من عملنا منالنا آمين وبويتا محرج خير ربنا يا هي فراتهم كوم انت مقام تنسى سلطان منالنا آمين
أقدم وحسبه حاليا من تقول على من أمرنا آمين وقوة محرج خير يا هي ما قدمك مرحومنا من الريم وسلامكم من تبارك يسوع سلام من أمرنا آمين وقوة محرج خير يا هي من تنال على تساك ومن تطمئن تماثل من أمرنا آمين وقوة محرج خير يا هي فتي مخرجكم من حزنات قيات من أمرنا آمين وقوة محرج خير يا هي كما صرتم فتحهم من رسولات من أمرنا آمين وقوة محرج خير يا هي ناكركم من تبرخات من أمرنا آمين وقوة محرج خير يا هي تعكس تكرهت مرتبكم وخذوا قصاهم كفافلهم من تسسد سبب من أمرنا آمين وقوة محرج خير يا هي وقلتم كفوس معرات تقام تدخلهم من حمات دويات من أمرنا آمين وقوة محرج خير يا هي نعرف وتك ومن تتوم كابر في كريستيان زموت صلاة من أمرنا آمين وقوة محرج خير يا هي بدلوا في حسب قطعنا معرة مليس فتوم عرفتك ومن تبدلوا أبوضتنا نحاتنا نحاتنا من أمرنا آمين وقوة محرج خير يا هي زنا عزب يسرى غزن من تزنا من أمرنا آمين وقوة محرج خير يا هي الأخلاق سعصنا معهم كمل من دماء الأخلاق من أمرنا آمين وقوة محرج خير يا هي المدري زرع زعتر فرغلا من تكرم درن كلنا بصرف من فسلام خدنا من أمرنا آمين وقوة محرج خير بار بمنفس قدوس انتسل فينا تقاو معكوس ممكن مكان مسألتنا يا الله يمكننا صلنا سميع الغبار نصرنا سميع الغبار في زلزال العمل نارنا لمن لا كل
ክርስቶስ ግና ናይቲ ድሮ መጺኡ ዘሎ ሰናይ ነገር ሊቀ ካህናት ኮይኑ መጸ ኣብቲ ብኢድ ሰብ ዘይተገብረ ካብዚ ፍጥረት እዚ ዘይኮነ ግሉፅን ፍጹምን ድንኳን ከዓ ኣተወ ደም ዲበላታት ምራቁትን ዘይኮነስ ናይ ገዛ ርእሱ ደም ሒዙ ዘለዓለማዊ ድሕነት ረኺቡልና ሓደ ግዜ ንሓዋሩ ናብታ ቅድስተ ቅዱሳን ኣተወ ደም ዲበላታት ኣራሑን ሓመኩሽቲ ናይታ ዝሓረረት ኣርሕን ካብቶም ዝረኸሱ ተነፂጉ ሰብነቶም ከንጽህ ዝቅድሶም ካብ ኮነ ደመቲ ብዘለዓለማዊ መንፈስ ገይሩ ገዛ ርእሱ ብዘይዓበር ንእግዚአብሔር ዘቕረበ ክርስቶስ ግዳነት ህያው ኣምላኽ ምእንቲ ከነገልግል ንሕሊናና ካብቲ ሞት ዘስዕብ ግብሪ ክንደይ ኣዝዩ ዘየንጽሖ በዚ ምክንያት እዚ ክርስቶስ ናይ ዝሓዳስ ኪዳን እዚኣ መንጎኛ ኮነ እቶም ጽዋዓት ነታ ዝተስፈቦም ናይ ዘለዓለም ርስቲ ምእንቲ ክወርሱ ካብቲ ኣብ ትሕቲ ተቐዳሚት ኪዳን ከለዉ ዝገበርዎ ሓጢኣት ምእንቲ ከድሕኖም በጃ ኮይኑ ሞተ ለበዋ እንተሎ ሞት ናይቲ ዝተላበወ ሰብ ምርግጋጽ የድሊ እዩ ምክንያቱ ለበዋ ድሕሪ ሞት እዩ ዝጸንዕ እቲ ዝተላበወ ብህይወቱ ክሳዕ ዘሎ ግና ዝጠቕሞ የብሉ ስለዙን እታ ቀዳሚት ኪዳን እኳ ክትስራዕ ከላ ብዘይደም ኣይተመረቐትን ሙሴ ድማ ነቲ ትእዛዝ ብምሉእ ንኩሎም እቶም ህዝቢ ነገሮም ደም ምራቁትን ዲበላታትን ምስ ማይ ወሲዱ ቀይሕ ፀጉሪ ኣብ ጨንገር ስምዕዛ ኣሲሩ ኣምላኽ ክትሕልውዎ ዝኣዘዘኩም ብደም ዝተሰርዐ ኪዳን እዚ እዩ እናበለ ከዓ ነቲ መፅሓፍን ነቶም ህዝብን ነፀገሎም ከምኡ ድማ ነቲ ድንኳን ንኩሉ እቲ ናይ ምግልጋል ኣቑሑን ደም ነፀገሉ ከምቲ ሕጊ ዝሰርዖ ዳርጋ ኩሉ ብደም እዩ ዝነፅህ ብዘይምፍሳስ ደም እውን ዕድገት ሓጢኣት የልዎን እምበኣር ናይቲ ኣብ ሰማይ ዘሎ ነገራት ምስሊ ዝኾነ ብመስዋእቲ ክነፅህ ግዲ ካብ ኮነ እቲ ሰማያዊ ነገር ንገዛ ርእሱ ብዝሓሸ መስዋእቲ ክነፅህ ግዲ እዩ ከመይ ክርስቶስ ኣብ ክንዳና ኣብ ቅድሚ ኣምላኽ ደው ምእንቲ ክብል ናብ ሰማይ ኣተወ እምበር ናብታ ብኢድ ዝተገብረት ናይታ ቀንዲ መቕደስ ምስሊ ዝኾነት ኣይኣተወን ከምቲ ሊቀ ካህናት በብዓመት ደም ካልእ ሒዙ ናብ መቕደሱ ዝኣቱ ክርስቶስ ገዛ ርእሱ ብዙሕ ሳዕ ክስውእ ናብ ሰማይ ኣይኣተወን ከምኡ እንተዝኸውን ነይሩ ክርስቶስ ካብ ምስራት ዓለም ጀሚሩ ብዙሕ ሳዕ መከራ ክጸግም ዝተገበኦ ነይሩ ሕጂ ግና ብመስዋእቲ ገዛ ርእሱ ንሓጢኣት ክድምስስ ኢሉ ኣብ መወዳእታ ዘመናት ሓደ ግዜ ንሓዋሩ ተገልጸ ከምቲ ንሰብ ሓንሳእ ክመውት ብድሕሪኡ ከዓ ፍርዲ ተሰሪዑሉ ዘሎ ከምኡ ከዓ እቲ ናይ ብዙሓት ሓጢኣት ምእንቲ ኸርሕቕ ሓንሳእ ዝተሰወ ክርስቶስ ሓጢኣት ክፀውር ዘይኮነስ ንመድሓነቶም ዝፅበዮ ካልኣይ ግዜ ክግለጽ እዩ ናይ ኣብ በረኸት ናይ ኣቶም ናይ መንፈስ ቅዱሳት ኣብ ልዕሊ ሃርያን ፅራጥዮም ቅዱስ ነው ዝወረደ ከምኡን ኣብ ልዕሊና ጴጥሮስ ረድኡ ሐዋርያሁ ለእግዚእነ ወመድኃኒነ ኢየሱስ ክርስቶስ ጸሎቱ በረከቱ ይሃሉ ምስለ ነብስለ ኩሉ ቤተክርስቲያን ለዓለም ዓለም አሜን።
ቀዳማይ መልእኽቲ ጴጥሮስ ምዕራፍ 4 ካብ ዕሊ 1 ክሳብ 11 እምበኣር ክርስቶስ ብስጋኡ ተሰቒሉ እዩ። ሓደ ሰብ ብስጋኡ ምስ ተሳቕየ ሓጢኣት ኣይገብርን እዩ እሞ ንስኻትኩም እውን በዚ ሓሳብ እዚ ተዓጠቑ። ሽዑ በቲ ኣብ ምድሪ ዝተነብሩሉ ዝተዋህበኩም ተሪፉ ዘሎ ሂወትኩም ፍቓድ ኣምላኽ እምበር ትምኒት ስጋኩም ኣይክትገብሩ ኢኹም። ደጊም እቲ ብዕብዳንን ብፍትወት ስጋ ብስኽራን ብጓይላ ዓቐን ብዘይብሉ መስተ ብዘጸይፍ ኣምልኾ ጣዖት ክትነብሩ ከለኹም ከምቲ ኣሕዛብ ዝደልይዎ እናነበርኩም ዘሕልፍኩምዎ ዘመን ይኣክል። ናብቲ ዕያል ርሸት ምስዓቶም ስለዘይጎየኹም ይግረሙ። ንዓኻትኩም ከዓ ይጸርፍኹም ኣለዉ። ንሳቶም ነቲ ንሕያዋንን ንሙታንን ክፈርድ ተዳልዩ ዘሎ ጸብጻብ ክህብዎ እዮም። እቶም ሕጂ ሞይቶም ዘለዉ ሽሕ እኳ ከም ሰብ ብስጋ እንተተፈርዱ ብመንፈስ ከም ኣምላኽ ኮይኖም ብህይወት ምእንቲ ክነብሩ ወንጌል ተሰበኸሎም። ናይ ኩሉ ነገር መወዳእታ ቀሪቡ እዩ። ስለዚ ጸሊኹም ምእንቲ ክትክእሉ ገዛ ርእስኹም ዝተገብዓኩም ጥንቁዓትን ኩኑ። ፍቕሪ ደብረ ብርሃን ቅድሰ ምስለ ሀገሪት ኤርትራ ምስለ ዛቲሃ ገርላ ለማለም አሜን። ግብረ ሐዋርያት ምዕራፍ 28 ካብ 1 ክሳብ መፈጸምታ بدحنا مد مسوس حنا تابدسيت ما تهم تبالو لنا تم القعد ما ديم سم لولنا شعوزنا إذن مثلنا وورد ما غير سلازم برحوان ديدم الضبوط تقبلنا قالوس كابدو حتى شمال كنا بحوا أتغلوا بمغنيات رسمي ثمن وضي أبيدو تم القعد هاراوي تابيدو تلتن إلو مصرائيو نحن من السمايزي برقص قطان نفسيو خب حلو كانت
لحنا فرد أملاك هوات نبر أي حد قلت بحال باولوس كنا نتعراوي نار تحاول تسقى بركة نقرونا يقولون بسادمنا حبت ويحجها ما يتخوض إلهم زبي ونبرو نوع مستقبل ما وقال قالنا نقال كم ذي قدام زراعي وخاك عالم لو يتمزس أمره يبولو في رياض البحر جزاء تابسي التعاطرات سفرا في آمري النبرون نسقط بوط غبيلو مثل سمعات قدنا أبو فيليبيوس كارسن وطاق حميم نظر باولوس كان هو آتيوم له أداه أمير أحوية نسكوني لما كم قالوا حمادك يتعدسي أنه ومزيم تفوسوا استاتهم كأب وزعم قد أخبرنا بمشكل كنو قس كلنا لنا زبلوا كله وما فانونا حرس الاستوارحين بتا أبتا دسيس كرامة كريمات نبرا نايديس قروس علامة نبرا مركز اسكندرية جيرنا تلوقسنا أبصيرا قدام سوتانا خاب أصل استمعات سنحنا كبا حيلفنا كأنا رجيو آتنا زبعت نفال دبو نفسه ما بخلعت معتنا كيف يثبت حنا بعد ما حوات دخلنا مشروعات معتن ساعتهم أننا ممكن لما كان ذي الناس ما نبر ما بتحنا تم حوات ورينا نسمعوا خاف ساعتي أبيات سبها لا صح ثلاث محاضر تبها بطا مزيو تقبلنا باولوس كانسو مصر أيام نعم لا خمس جنا أبيون كتانا نشو أبرو ما بتحنا آتونا هاتي حلقة ميتي نتم مصر أن حلقة سنوي تهريبها بنو باولوس كنا مس هذا نحلو عكايتين وينو كلمة فقد الحرس السمعة تغاها أولا نتم رهتا يتسوي عقب ومستعقب دمو أتم حوانا أنو سيدنا كويني ويس مسترعة تبطا تتصارر نقر قائقون طبعا وقدا يرسالين بوسري نبي درماوي أن حلف النمساتم مرميرو نمت دابت عمغي نستعن الليكا كفوت حنو دلو يعيو النس طلعو نقنا نهزوي تغسر نقل زي باللي كله خنام إرسائي بوي كبير تقدركم بحار سي زعما تتصفى إسرائيل هي زلزال بموقع ذي تأثير ذلوه بزمغني ذي أخاء كريكم الضاربوكم توقعكم الأو أبيوتن على الأرض أوزر لهم نبت ذين يسوس رب إسواق
ይበርኪ ኦና አማኑኤል አምላክ ዘወለድክልና ደስ ይበርኪ ቅድሚ ጎይታና ኢየሱስ ክርስቶስ ናይ ባንክ መታረቕ ዝወንክ ምሕረት ገይሩ ኃጢአትና ምንታሓድግልና ዝክርልና ንምነካ ኣለና
أصواتنا توبة خاطر ما يترمر ما يترلا خدنا دبرنا دبر رام عاطف ترنا عاقرنا ترى سلام حرم ما يترلا جيرون حبيب باركنا تولد أميرنا ولد سابر حنا تسابر سبحان الله سلام يفتحنا أبتلتكم ذكرنا عن دولنا ولد سلاسي ولد باولوس فكر ماريام قبر ماريام تامر ماريام إقبال سلاسي ሕዝቅኤል ተስፋልደት ወልደ ሩፋኤል ወልደ ሥላሴ እጓ ሥላሴ ወልደ አማኑኤል ኃይለ ማርያም ባርያ ዮሐንስ ወአይማቲሁ ወለተ ሩፋኤል ራሔል ጽግሃና ወለተ መድኅን አመደ ጽዮን ወለተ ሥላሴ አመተ ማርያም ወለተ ማርያም ወለተ አርሴማ ወለተ ማርያም ኤልሳቤል ወለተ መድኅን ወለተ ጽዮን ወለተ ገብርኤል ወለተ መድኅን ወለተ ሥላሴ ወለተ ሚካኤል ወለተ ኪዳን ወለተ ሐዋርያት ወለተ ኪዳን
أبراتهم كلهم بحروت الذكر من ثيابه أبونا زبر ግርማ ሚካኤል ወለተ ሚካኤል አስማያት መሐሮም ያ
أبقى تعالى سلاسة زمي زنك ربيونا تقرغنا أيزوا أبزات عدل من سماعات مستر لنا وقوم زيادة رواسي الله لنا وقوم كل واحد جنس وقوم مفسد براكت مسني ومسيح لنا
እዚህ ቃል ዝናይ ቤታ መድኃኒትና ኢየሱስ ክርስቶስ ወንጌላዊ ቅዱስ ዮሐንስ ጸሐፊ ጸሎቱን በረከት አምላኩ ምስጉና ሕዝበ እግዚአብሔር ይሁን። ወንጌል ዮሐንስ ምዕራፍ 12 አፍሪ 11 ክሳብ 20 ንጽባሕ ዝደሙ በዓል ዝመፁ ብዙሓት ህዝቢ ኢየሱስና ኢየሩሳሌም ከም ዝመፀ ሰሚዖም ጨናፍሮም ስያ ልዒሎም ቆበሉ ወፁ ዓዊሎም ከዓ ሆሳዕና እቲ ብስም እግዚአብሔር ዝመፅእ ንጉሥ እስራኤል ብሩክ እዩ በሉ። ከምቲ ኣቲ ኢየሩሳሌም ኣይትብሪ እንሆ ንጉሥ ኣብ ጻዕር ኣድጊ ተወዲዑ ይመፅእ ኣሎ ዝብል ጽሑፍ ዘሎ ኢየሱስ ጻዕር ኣድጊ ረኺቡ ተወጥሖ። ደቂ መዛሙርቱ ነዚ ነገር እዚ ቅድመ ዝተባሃሉ ኢየሱስ ከበረና ነዚ ነገር እዚ ብዛዕባኡ ከም ዝተፃሕፈ ንሳቶም እውን እዚ ከም ዝገበሩሉ ዘከሩ። እቶም ኣልዓዛር ካብ መቃብር ፀዊዑ ካብ ሞታት ከተንስኦ ከሎ ምስኡ ዝነበሩ ህዝቢ ከዓ ይምስክሩ ነበሩ። ስለዚ እቶም ህዝቢ እዚ ተኣምራት እዚ ምግባሩ ሰሚዖም ክቕበልዎ ወፁ። ሽዑ ፈሪሳውያን ንዓልዕሎም ሓንቲ እኳ ክገብሮ ክንደይ ትኽእሉ ትሪዱ ኣለኹም? ኖ ብዓለም ውደት ድሕሪ ይስዕብ ኣሎ ተባሃሉ። ወዳ ኣምላኽ ዝኣምን ናይ ዘላለም ህይወት ኣለናቶ ቀዳሚ
ዓለም ትዛወትን ዓለም ዘላና ያወራት ሓንቲ ጉባኤ ዝኾነት ሓንቲ ቅድስቲ ቤተ ክርስቲያን ካዘክር ነሁሉ ህዝብን ነሁሎም ምእመናንን ባርኮ ንኩልናዊ ካብ ሰማይ ዝርከብ ኩሉ ሰላምና ብልባና በንወልውና ብሂወትና ሰላም ኣብና ንሃገርና ከምኡውን ንሃገር ኣሜሪካ ብፅጥቅም ሰላምና ኣለወልና ኣብ ወፃእና ውሽጢ ዘለዎ ጎረቤትና እውን ብኩሉ ሰላም ኣሰርግዎም ንጉስ ሰላም ኩሉ ይብቃና እሞ ሰላምካ ድማ ኣበና እግዚኣብሔር ብዘይካ ንፈልጦ ስለዘይብልና ጥሪትካ ግበረና ዋጋና እውን ኣበና ቅዱስ ስምካ ንሰምን ንፅውዕና ኣለና ነፍስና መንፈስ ቅዱስ እንተህን ኣባና ኣብ ልዕሊ ባሮትካ ኩሉ ህዝብካ ንሞታ ይበርታዓና ባዕሉ ወድኻ ብስሉጥ መንፈስ ቅዱስን ክብሪ ምስጋናን ስልጣን ኩሉ ዘለካ ሎሙ ቅዱሳን ዘላለም ኣለ نمحرنا ذكر مبارك
ብንት ግባርጋ ገብሩናት ጋር ሆነ ሰደኻቦ ቤት ጸሎት ቤት ንስና ቤት በረከት እንደማገሮም ናና ባረት ጋዋና እንደሐር ዝሞት ዘላለም ሰናይ መዋላ ኢየሱስ ክርስቶስ ዓለም ከይተፈጥረም ሁሉ ዝኾነ ወላ ዋህዱና ምን ጋብራን ሰረው መብራን ከባቀኛ አምላክ ሰረው አምላክ ተወልደ ነበር ፍጡር ዘይኮነ መለኮቱ ሳብ ማዕረ ዝኾነ ኩሉ ዘፈጥረ ዘይቃው ናብ ምድር ዘሎ ይኹን ወይስ ኣብ ሰማይ ዘሎ ምንም ዘፈጥረ የልዎን ምንታና ምንትሰ ምንት ምድሓና ካብ ሰማይ ዝወረደ በመንፈስ ቅዱስ ካብ ቅድስት ድንግል ማርያም ሥጋ ለበሰ ሰብ ኮነ ሰብ ኮይኑ ድማ ብዘመን ጴንጤናዊ ጲላጦስ ምንታና ተሰቕለ መከራ መስቀል ተቐበለ ሞተ ተቐብረ ኣብ ቅዱሳት መጽሓፍቲ ዝተጻሕፈ ኣብ ሳልሳይ መዓልቲ ከሙታት ተፈሊጡ ተንሥአ ብኽብሪ ናብ ሰማያት ዓረገ ኣብ የማን ኣቡኡ ተቐመጠ ከም ብሓድሽ ንሕያዋንን ሙታንን ክፈርድ ብኽብሪ ክመጽእ እዩ ንመንግሥቱን መወዳእታ የብሉን ጐይታን መሕወይኑ ዝኾነ ካብ ኣብ ዝተረጸ መንፈስ ቅዱስ ንኣምን ምስ ኣብን ወልድን ንሰግደሉን ነመስግኑን ብነቢያት ዝተናገረ እዩ ኩሉ ናይ ሐዋርያት ጉባኤ ብዝኾነት ብሓንቲ ቅድስት ክርስቲያን ንኣምን ሓጢአት يكبن نصوص يكون كنا يكبن سرطان سراوت نفسر على ملكوت حول ينادل أو ربوق من بقدر أو حسواته زموت كالإن زلوا يغرى إليك أبزغاو ساتم تساهم دماغنا يبلغ معجان نسوية بلغرتهم كيدنا ساهم ومنا كيدنا مرحمنا يسوس لسقادنا من تغرقهم أنا غب علياتهم نسوية علياتهم أبروسهم يسغون نازلين كان قد سحقنا ويسحق سزارهم ويكاب غفاته وشيطان سيزغون تلون ويدانا يسوس كريستوس نزغطرون العليهم تشعلني الرجاء كن برخد مرقما كن حركة حتياتهم كاب زيادة كان مسات قبليو ويداين أمرغين كروان سران دوان سلام غورن قبعلين أنكم كنات السلام سلوتنا رغلقون السلام سلو زمن بسناين أبرم سلس مرغا كسانا قلقت لها صبر ونقبلني كاسماء سورة كام سلام دران سلام سكور كام سلام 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 وعلمنا ترايم ونعام سكولون مغلس وعلم سكور كام سلام
ምሕረቱ كابولو غزاد العبداننا صاننا كابولو غمكراتي كابولو حسن مغوارد موت كابتن سبسكار لنا صاننا ودنا ومزاو سلامتا حدنا صاننا ورنا الليو برد الزلال على محل والنا مزرع
وجعلنا مسواتنا تفوتنا مهجرنا نسعنا شرنا حسنتنا وغفر بديارنا فسميت نحرق الأعظمنا أمنا البرد أمنا القدس سلام ربك خاطرنا نحفرنا اكرامنا لنا حرمتنا حمد سلام حرد بلادنا نسواتنا نصرنا وغفر وتقبل بإحسانا تقبلنا فهاي ما جودنا وترك سؤال بإذن عنا نسعى وعاتق لنا نسعى بتكوانا ما في كائن ولا تعالى ما هكذا يكون مستسمع ومسألتكم دورنا دولنا ولا سلاسي ولا باولوس فكر ماريام قبر ماريام تامر ماريام قوا سلاسي سكير تسبادلت ولا ربايد ولا سلاسي قوا سلاسي ولا ماني لايل ماريام باريا يوان سواي ماكي ولا ربايد راهيل سكانا ولا مدينة مدسيون ولا سلاسي أمد ماريام ولا تارجما ولا ماريام إسحاقيت ولا مدين ولا سيون ولا غبريل ولا مدين ولا سلاسي ولا ميغال ولا جنان ولا تاوريات ولا جنان أبو الناس تستمعان للقبر سلطان قالوا هذا يفرسيون وحاس زمن قصر يقولون صبحات قزاتون وسل يقولون أو عدلوا يلغون بس قالوا قد أحبريون أبداما بهابدو أحبرونيون دخل ما ندرقاو سواي صدونيون كابت تجمير تصور رئيس كسامور داتا سنفاس دما نقر تتمن سوايا سماي تبادر اليوم مدرس قبرو اليوم ملكوت يقولون تعالي يقولون تعالون يقولون نوعات قدم من يقولون يمان سكاي يمان يقولون سكام كاي يقولون ما قالون يقولون تايدا كل وزن عالم كل غيوم قبل لنا كل ملاك سوريون نهلاويو زغطيرو بيدو نزبطرو قاس زغطريرو إلا تنبروا خاطبروا أبلع السماء كوانا سبقوا لكم الله مرقود غيد بلين نابدنا إذا تقدروا تصوروا موضوع الحننا وقزات وعين عين لبنا نبغان كعرر لنا انتصار لبنا ونبغان لنا نعغا تقزوها يقبان من ستاسكنا يقول سكريانا Sri Kana Mela Khan Sultan Guru Kalona
እናርጋለና አብስ መስዋዕት አዳም ነዛርና እንረብባለና በቃሉ መከራ ተቀበለ ፍታው ተሰቅለ በምክራቡ ሞዳ ሰማዓቱ ተስለና ሰማያና ድማ በግራ አረገ ግርማው ሰማያት ለደነ ስጋናው አምድር መልአ سبع زرعوا ما بحوس تعزلوا ما غلوا تكملوا ويوم زكاة لهم نبقى قرمان كل سنة ملون زغانو شفتهم فزلهم أربعة ساعات ونسوة ورسحات زي ولو صرويو نملح كل عالم زوها بحقنيا مبلع صدقي سقاي ازيو إلو سلو كلو زبلعو غزازل عالم كرحني نابلابو تملكت أمسكن بارغ قدس أدمعت أوراتك أزيز وأزين بعكي مستي ودمئي وسد ستين لبلعبهم كابو ستين أجل العالمي ودعلو كلكم يودد ندعنات وغنالكم كابو ستي خامولو
ናይ ኩሎም ምእመናትን መጸለይ ዝኾነ ቤት ጸሎት ዝተጋባኹም ንድሕነት ክኾነኩም ኩልኩም ካብኡ ስተዩ ቀዳማይ ብጥቃልካ ቃል እግዚአብሔር ይትቃሰብ ኮነ አባና አደረ ካባና ድማ ሰውሮ ዝጠፍ ስጋ ለበሰ ዘይጠፍ ድማ ገብሮ በታ ስጋ ያ ዘይድርቅ አምላክ ተገርፈ አሉ ማመከራ ፀናይ ኩንሳተኩን ማንከተውትኩም ከእትካፈሉን ነዚ መግረፍቲ ዝቕጥልዩንዑ ብዓይኒ ንዝረአዮ እጹብ እዩ بإذن السمع لما تستمني بإيد باريو مسعون أما قبعيا لكانا كانا بزدن رسوم وقعون كتريونعو ندم الحالي كل زغنا ويدا أبرزو زدقوا له أخلي شعوق كتريونعو آتو أبلع الآيرات النبرون ناس حين ورحت وعطت التلاون نبحر ذلك كلاتك الوصون سراويد ملاقي نعو نبينو كسبلو نعو بعري نسفاقت أملاق سترعي رعرع لد ما يتكزون عدلنا صحيح المدد ورحمون دمكولك قلتغا كامل الإفرانو تقوم موت فرح يعملوا زوجة أسيوات جروب نزغنا أملاك تقبل سلطمناتا حقيرا خلد ديكا كانت ناوشت مقار جهاد كله عبد صلوة تقبل سوم نقر تطيونعو كلهم كان نسان ملوكوت تحبد إياه كله حلينات السور إياه يمروا ويدا دمنا تستد عبد حد قلقل آلك توجحنا وآتوا بسبك يا بيهف زمن بروغيو نساء نقص إسرائيل أملاك أمالك زغوك سياهي بروغي غامنا ولو مزدفة نسان ملوكوت آرائهم ودادا ودانا لأو أرائه ويبرو بروك بالو زصره بأبيك زيدك
ዘይቀወማ እምድረ Good.
أدلوا أكبرتك Karena bahwa bina dia pun ada tuan emang هذه كل عالم لكن أول تحس كل بسلطان كارك عبيد من كراس لكبرك أبراق على سبيل بابو بس أنا عظيم بارو سماين مدر بحر نابلاغ كل عين ما يتفرد ما يتبارو آمين من فاسا سميزنا ما تنبارو آمين تحين والحمد وباو تنبارو أغرب كل بيت نسوات الناس سفريات مدر بارو آمين आपने समय नजर बहुत ऐसे नजर बहुत बार और इस्लाम लाना अब लोगों फरास का मिला ये हुआ तो उनके साथ जल आदम गुआसी آمين 마롱지오 살로 ለሊቃነ ጳጳሳት ኤጲስቆጶሳት ቀሳውስት ወዲያቆናት ወኩሎሙ ሕዝበ ክርስቶስ نزياتهم من كلهم بارك كازودنا نزل نزات أبوداتنا كردستان باباساتنا عرب أبونا باولوس أبونا بيدروس أبونا أباي أيكو باباس كبر باباس أبونا مازي وزني وانسن سمون ياكو ودل بيوسن حاو ويدانا زغننا يرسالين سكوبو زوري أيكو ونزوم باروتكا ماركوس لوكاس دينو فيليمونا كلمنتوس باسليوسن آدنا سيسن Epifaniusin, Episkopos Apariakus Kurapuna Likana Papasa Apayamansin, Apona Pape, Papasinodan, Iwosov Kadar Kulisama Azat Anum, Kadajat Anum, Solosum Salam Alam, Kutumarana, Majamata, Abdaway the Christians, Zorum Sapana, Papasatin, Apolana, Episkoposatin, Nasat, Kasas, Yakanatan, with the Mazamatan, Asuta, Abdakita, and Fabret Arab. وإذا انسخات تصورت بالذي غاموا وقدس النساء عادت سعيهم وتسقى عنا وقالت ورقم كان نستقى عنا ونصوم ساعدوا بعد كاس بتصوموا بما قاومنا كسرات أقواس عبدي اليوم قاس سافر كان أنوين عبد مارنا عيد الدين دخلتنا المعدن حمانا حوين بعيادنا عايد عمل نزماذا حدا قالوا به وفز اللغة معان
بعد أملاق لما يكون كنتي زنقر قالين تساسين حلاوه أنا عندك الحمد لله ومين نزرق لما تطوق كم كهوب سمايك كم وصل بحر زل حسان كفجحمين أبراهام تنزل زلو مسوين زلو حاس مغرسي قبر كابتو معقل قلتها خلطة مسرح حزقانا باوصانا تملكسة زبار كانكا نكزيابير سب نكزيابير سب نكزيابير سب نبركا سرسلكزي سوعيو شعو عزيز برزل كوسيو مسرح غاي غاي تبرع أبرام كام تكزيابير تسار بودسة مسوحب زلو مصوبن وين زلو طعمان كلتة قاب عقل قلتون تمالي كاب حاسي مغرس قبر نبت انبال مالي او نكزير سب او نكزير سب او نكزير سب نعوصان بلغا حاويل سوعو بتبزازي زبرز وسا أبرام برما بقصو ودقا كموت ونقونا مركز صديق إيدو زرقينو عدد سوغم زوب بلو
ወአብርሃምቲ ናባይ ሰረርካ እግዚአብሔር ንሱ ናባ መጽዩ ኢልን የሞተ ዛይ ብራቦሎ ወአብርሃም ተንዘ ክልቴው ልማል እግዚአብሔር አምላና ተዘራረቁ ወዘናገሩ እበያቲሁ እበያቲሁ ለእግዚአብሔር አምላክና ረዳን ጠዋርን ዘይብለን ዘግዛማት ዘቡትና ሰናረጎተን ጻናትና ዛቅድስ ቤተ ክርስቲያን ቆም ዘሎን ሁሉም ህዝቡ ኻዘክር ኣብ ጸሎትኩም ዘኩርናን ዝበሉና ወልደ ስላሴ ወልደ ጳውሎስ በክረ ማርያም ገብረ ማርያም ታምረ ማርያም ጓ ስላሴ እስኪኤል ተስፋለደ ወልደ ሩባኤል ወልደ ስላሴ እኳ ስላሴ ወልደ አማኑኤል ኃይለ ማርያም ባርያ ዮሐንስ ሃይማቲ ወለተ ሩባኤል ራኤል ጽጋና ወለተ ምን አመተ ጽዮን ወለተ ስላሴ አመተ ማርያም
ወለተ ማርያም ወለተ አርሴማ ወለተ ማርያም ኤልሳቤጥ ወለተ መድን ወለተ ጽዮን ወለተ ገብርኤል ወለተ መድን ወለተ ሥላሴ ወለተ ሚካኤል ወለተ ኪዳን ወለተ ሐዋርያት ወለተ ኪዳን በእምነት ክርስቶስ አጽናዓዮም ኦ ጎይታ ኮነ ሃይማኖት ጸኒዖም ዝመፁ አቦታትና ናዋትና ናትና ዘኩሮ ነፍሰ አግብርቲዩ ሃይማትዩ ግርማ ሚካኤል ወለተ ሃይማኖት ወለተ ሃይማኖት ወለተ ሃይማኖት ነፍሶም አብርሃም ይስሐቅን ያዕቆብን አንብብ አናው ካኩል በደልን መርገም ካከለትን ከሐሲያም ሐለሙ ጋዝና ክነና ወሐደትን برخصتك سكعت اللوطا منطقة كمصبرات هننا ويدا بن حيل اللبن سؤالنا نبرون هابنا كل سنة أصبحتنا ولكل سيدان كتاب تجيك سان زلالة نصير نامدرك برنا ويدا قار قاتلت كام كل سنة بتسمع بنا سمناهم سكولهم كل سنة سماتنا مكسسماتا مصابي وصعبنا ويدا أنا بيهدو كرسوم سرسوم بس كرسوم سكانا سلطان بوزل لكالهم كل سنة زلالة مالا
Oh
እግዚአብሔር አምላክና ምስጋና ስለለው ዝዋተ መልከን ከሊል የለዋት ካይረበ ለለው ከምዝ ምረቃ በደለም ደምሰለው ሁሉ ቆይ ካሰውረው ሐሎም ዘቀደማ በሳም ሰላም ይግረይ ጋር ነፍስ በጫኹና አብርዝ ቤተ ክርስቲያን ካሰብሮ ባሎ ታውያ አምላክና አምላክና ኢየሱስ ክርስቶስ ሞገስ ምሕረት ሙስሊም መንፈስ ቅዱስ ምስጋና ስርዓት ወዘለቃለው ኩልና ዘላለም አለ ሰላም ለኩልክሙ ቅዱስ ዘበናማ ሰው ዘዚናው አግሮ ማኔ ዘይባ ለወትራ ለሰላም ለነሱ ነው ማለት በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አሐዱ አምላክ ሃይማኖተ አበው ዘአበዊን ሐዋርያት በረከተ ጸሎቶም ይሃሉ ምስሌነ ለዓለመ ዓለም ናይ እስክንድርያ ሊቀ ጳጳሳት አባ ፊላጦስ ናይ አንጾኪያ ሊቀ ጳጳሳት አባ ዲዮናስዮስ ካብ ዝለኣኾ መልእኽቲ ኦ ዝኸበርካን ዝተፈተኻን ሓው ነቲ ዝፀሓፍካለይ ኣስተውዓልክዎ እግዚአብሔር ዘመንካ ይርዋሓዮ ስሜትካ ክቅብሎ ጠላእትኻ ይድክም በኣማለድነት ኣዴና ቅድስት ድንግል ማርያምን ኩሎም ቅዱሳንን ይሓሉኻ እንሆ እቲ ዝሓተትካኒ ሕቶ ፈለጥክዎ እግዚአብሔር ሓሳብ ልብኻ ይፈፅም ብሓጎስ እውን ይጽንዓዮ እዚ ድማ ብዛዕባ ሞት ጎይታና ኢየሱስ ክርስቶስ ዝሓተትካዮ እዩ ነፍሲ ካብ ስጋ ዝተፈልየት መለኮት ካብ ስጋን ነፍስን ኣይተፈልየን ምስ ስጋ ዝተዋሃደ መለኮት እውን ናብቲ ናይ ነፍሲ ቦታ መተካእታ ኮይኑ ኣይኣተወን ከምዚ እንተዝኸውን ክርስቶስ ኣይምሞተን ነይሩ ምክንያቱ መለኮት ሓይልን ዘይድፈርን እዩ ሞት እውን ኣብ ልዕሊኡ ክስጥን ኣይከኣልን እዩ ንሱ ንሞት ዝሰዓረ እዩ መለኮት በቲ ካብ ኣዴና ቅድስት ድንግል ማርያም ዝወሰደ ስጋ ንኡ ተዋሂዱ ሞተ እምበር ካብ ስጋ ፈፂሙ ኣይተፈልየን ሕጂ እውን እግዚአብሔር ቃል ንኽዋሃዶ ኣብ ማህፀን ቅድስት ድንግል ማርያም ስጋ ፈጠረ እትዛረብን እትፈልጥን ነፍሲ ዘለዎ ስጋ ወሰደ ንብል ኣምላኽ ቃል ብዘይምልውዋጥን ብዘይምፍልላይን ስጋ ተዋህደ ንሱ ከዓ እቲ ሓደ ኣካል ካብቶም ብገጽ ፍሉያት ብሓደ መለኮት ድማ ሓደ ዝኾኑ ሰለስተ ኣካላት እዩ ናይ ንሱስ ኤጲስቆጶስ ጎርጎርዮስ መድሕን ቃል ሰብ ናይ ምዃኑ ነገር ኣብ ዝተዛረበሉ ድርሳኑ መንፈስ ቅዱስ ኣብ ድንግል ኣብ ዝወረደሉ ግዜ ፍሉይ ልደት ብምውላድ ሓድሽ ኣምላኽ ዝተባህለ ሓድሽ ሰብነት ካብኣ ንኽወስድ ኣርያማዊ ሓይሊ ኣብኣ ሓደረ ክብል ከም ተዛረበ ስጋ እውን ምስ እግዚኣብሔር ኣብ ግዚኡ ክወሃድ ከሎ ከም ልባል ኣንስቲ ፅንስን ምውላድ ኣይኮነን ሕጂ ከዓ እግዚኣብሔር ቃል ምስሊ ክወሃዶ ዝፈጠሮ ስጋ ብምውሃዱ መለኮት ዘይሓምምን ዘይሞትን ከሎ ስጋ ብምሕማሙን ሙማትን ንፈልጥ ኣብ ግዜ ሕማምን ሞትን መለኮት ካብ ስጋ ፈፂሙ ኣይተፈልየን እግዚአብሔር ቃል ብፍቃዱ ምእንታና ከም ዝሓመመን ከም ዝሞተን ምዝራብሲ እሙንን ርድኡን ቁንዑን እዩ ምክንያቱ መለኮት ካብ ስጋ ከይተፈልየን ሕማምን ሞትን ንስግኡ ገይሩ እዩ መለኮት ሓመመ ሞተ ኢልካ ምዝራብ ግና ዘይግባእ ዘረባ እዩ ክሕደት እውን እዩ ከመይ ባህሪ መለኮት ኣይልወጥን እዩ ሕማምን ሞትን እውን ፈፂሙ ኣይረኽቦን እዩ ግና ብስግኡ ሞተ ነፍሱ ካብ ስግኡ ድማ ነፍሱ ካብ ስግኡ ደኣ ተፈልየት እምበር ካብ መለኮት ኣይተፈልየትን መለኮት ግና ምስ ክልቲኦም ተዋሂዱ ኣሎ እምበር ካብ ነፍሱን ስግኡን ኣይተፈልየን እዚኣቶም ከዓ ነፍስን ስጋን እዮም ስጋ ኣብ መስቀል ተሰቂሉን ኣብ መቃብር ከሎን መለኮት ካብ ስጋ ኣይተፈልየን ነፍሲ ወከፍ ነፍሲ እውን ካብ ስጋ ምስ ተፈልየት ንብኡ ናብ ሲኦል ወረደት መለኮት ግና ካብ ክልቲኦም ኣይተፈልየን ኣገልጋሊ እግዚአብሔር ሊቀ ጳጳሳት ሳዊሮስ ኣብ መፅሓፉ ኣማኑኤል ምእንታና ከም ናትና ሞት ሞተ በለ ሞትና ድማ እዩ ናይ ነፍሲ ካብ ስጋ ምፍላይ እዩ ስለዚ ድማ በቲ ንመለኮቱ ዝግባእ ብስልጣኑ በጃ ምእመናን ነፍሰይ ኣሕሊፈ ንሞት እህብ ኣነ ባዕለይ ፈትየ እፈልያ እምበር ብግዲ ንነፍሰይ ካብ ስጋ ዝፈልያ የልቦን ነፍሰይ ካብ ስጋ ክፈልያ ኣዋሂደ ከተንስኣን ስልጣን ኣለኒ በለ ኣብ መስቀል ከሎ እውን ነፍሰይ ናብ ኢድካ እህብ ኣለኹ በለ ነዚ ኢሉ እውን ነፍሱ ካብ ስግኡ ፈለየ ከምኡውን ሃዋርያት ዝመስል ኣትናቴዎስ ጎይታና ኢየሱስ ክርስቶስ ናብ ሲኦል ወረደ
مراد دما بنفس ينبر بسجا أيقونن قدمي إتي تحالف اللجزين خي تحالف ون مدري أصنعا لأن نتم أوش هذا اللون خسرنا دما دمو عبد العلي مدري أساسا نتم فطران نخحلون سجا أمسكال بسقلو قدفو نفسو كنا نفسي أول ورجع نتم عوز نبور نفسات أدحنت نسي أولون معرفة سجود ما نتم أمدري تقبيرهم زنبورهم موتان أتنس سجا بيتناون أمسكال تسقيلو خلو شعوم مقابرات تخفت حلو تسيئون فتاريهم سأيو هادمون فحبلون سبر مشكور حسين وسبابر نفسات حيزو أنا أبو أوصام كبوون كبوخا نايكو بروس إبسكوبوسات إبيفانيوس أبتين أرماس سما يوم تحفو نايكويتانا نفسي الورد سجوج ناس سلسلة معلتين سلسلة ليتن أم قبر حدرا نفسي نتمستيرنا نفسات موسى نفسي ألفت سما حيزو كترفا أيت ألن بلهاريا بيتقسون نتن تأثيرا زنبرا نفسات لختتحن نفسي الوردت سيألون نفسه حزا كتترفع كالتن بلا نسوب على مدحينا ون نفسي كابسقاي كفليان أو واحدة ختنسا سلطان اللوني كم أول أنا حياوي بسائية بجام إمنا نقول سبنتين حمام متنحلفة غلائية بلا كم أول كما قصاصا ويروس ناب أفوانيوس عبد العافى من أختو دحري أوريتن مسيان كابزخونان السوق كسكال فتوين زبحنا مدحينا أزئيو فتصوم على حدا أكال بمخان كابسو هذا سقام نفسه بفقاده فليه ملوكات فتيو كابو كي تفليه بسقو عن مقابر ظلم فراسن ومسراسن عطفئة ملوكات كابا كي تفليه نفسه وردت لتن أبو تعاسيرا زنبرا نفسات بارنت أطفألن بلا كموخان أيلوسيس إبسكوبوس غورغوريوس ناي كريستوس نجرا حمامو أستدار ولو درسانو ويتانا كريستوس نجرا أستقبل ولو جزيم ملوكات مسكلت يوم توحيدون بربر كامل سلسكان أي تفريين بسجاز الموتى نسو سلطان موت عطفئ مغنياتو مفراس إزاز أبونا عدان تعاسيوز نبرا أفدك جنة أتب يمان زتسغلي شفتا خفتان زخبر كان استفتقان حاو بزعباتي لحدث كاني ببزح نوحاتو زعبير كم زغالة صلي كاتوم فالسمان بوتاتنا أول كم ستمهار كوو نزيز حافل كانتون كان قدس بنت كاسل عدد متعافى ملك تلازم سؤلنا دمنا خنمتان دخلتنا بحقوس لبالبورك تقبلنا يوم الساعة كان في استترجمت المهر فلات ناي دمشق باباس تيوفيلوس نتي أرثوذكساوي ممهر ناي إبريا باباس عبي باسيليوس بقليز مسلوت على باسيليوسن كمؤول بمنفساوي أجربلت مسانا زحابرو حواتنا اليوم زي بهايمانتنا مقبار تحسو أبانا مسبوط حوجت كاغم زرعنا فينا بمصام البزات حقوسنا نحنا وين بحكي بخنات بقعات فينام فخلنا اليوم أمم قلنا أول لغات الكسر زخنون جابير عصبهم بسبق يخافلهم فبقول فتصوم تقارالي عبيق أسيس رد إخاي وحنسن بروق دي أقوال سلامون التجيب بربط التنطون يبطانا وريان
ቅዱስ ስሉስ ዘኢይትነገር ሀበኒ ከመ እንሣእ ለሕይወት ዛንታ ሥጋ ወደም ለኩነኔ ሀበኒ እግበር ፍሬው ያሰምረከ ክብራሰ ለስብሐቲከ ወየውለከ ዘገብር በዚአከ ፈቃደ በተአምኖ እፌዋከ አብ እስማያ ለአንተ እኮት ወስቡሕ ወለከ ስብሐት ለዓለመ ዓለም እስማያ ለአንተ እኮት ولك سبحات لعلم علم يا لعب كود وثبوه ولك سبحات لعلم علم زهيا لعت كوت سبوه ولك سبحات العالم عالم قدوس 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 اللوث زينكر عبدي كما زعيم ለሕይወት ዛንተ ሥጋ ወደም ለመለኩነኔ ሀበኒ እግበር ፍሬው ያሰምረከ ከመ አስተሪ በስብሐቲከ ወየውለከ በዚአከ ፈቃደ በተአምኖ እዜወአከ አብ ወመንግሥተከ ይትቀደስ እግዚኦ ስምከ በላዕሌነ እስማያ ለአንተ እኮት ወስቡሕ ወለከ ስብሐት ለዓለመ ዓለም እስማያ ለአንተ እኮት ወስቡሕ ወለከ ስብሐት
لعالم عالم ኃያል አንተ እቅሞተ ወስቡህ ወለከ ስብሐት ለዓለመ ዓለም ኃያል አንተ እኩድም ወስቡህ ወለከ ስብሐት ለዓለመ ዓለም ሀበኒ እግበር ዘርየ ዚያሰምረከ ከመዓልተ ስብሐትከ ወየውለከ ዘለው በዚያከ ፈቃደ ብትአምኖ እፄዋዕከ አበ መንግሥተከ ይትቀደስ እግዚኦ ስምከ በላዕሌነ እስመ ኃያል አንተ ኮተ ወስቡህ ወለከ ስብሐት ለዓለመ ዓለም እስመ ኃያል አንተ እኩት ወስቡህ ወለከ ስብሐት ለዓለመ ዓለም እስመ ኃያል አንተ እኮተ ወስቡህ ወለከ ስብሐት ለዓለመ ዓለም እስመ ኃያል አንተ እኩት ወስቡህ ወለከ ስብሐት ለዓለመ ዓለም እስመ ኃያል አንተ እኩት ወስቡህ ወለከ ስብሐት ለዓለመ ዓለም እስመ ኃያል አንተ እኩት ወስቡህ ወለከ ስብሐት ለዓለመ ዓለም እስመ ኃያል አንተ እኩት ወስቡህ ወለከ ስብሐት ለዓለመ ዓለም እስመ ኃያል አንተ እኩት ወስቡህ ወለከ ስብሐት ለዓለመ ዓለም እስመ ኃያል አንተ እኩት ወስቡህ
سبحان العالم عالم اسمع يا عندك قوتك وذبوه ولكم سبحان العالم عالم ቤት መላእክት ትሕትና ደቂ ሰብ ዘፍከርካ ኦ ካብ መዛግብቲ ነገድ አብርሃም ድኽነት አዳም ዘፍከርካ ኦ ካብ መልክዕ ገጽ ኤልያብ ወዲ ኢያቡሳዊት ምንጭውነት ዳዊት ዝፈተኻ አምላክ ንስኻ ፍቅሪ ሰብ ዘለካ እግዚአብሔር ዘለከ አብጎሮነ
መድገም ኢየሱስ ክርስቶስ ወመንጽእ ነፍስናን ስጋናን አንጽእ ኦ ይቅረ በዓሊ አምላክ አቡን ጎይታ አምላክ አምራናን ኢየሱስ ክርስቶስ ንማይ ምስ ወይኒ ንንፋስ ምስ ሓዊ ንማይካ ምስ መርእ ዝሓወስካ ከምኡ ንድኻምና ምስ ጽንዓት መለኮት ክሓውስ ከምኡውን ንሕማምና ምስ መከራ መስቀልካ ደምር አሜን ንስእል አቤከና تقبل خمسة ما يتقبل الله أخذنا بايد ما نوتنا أرتلوس توهاد ويلزن عنا سلام ومحبوت ما يجعلوا لا أخذنا دوتو سألنا أبو سلام نفتحنا برهات مسرحان عبدو سلام نفتحنا إنه أبز قولوا فهم نفهم استأمل أطيار مولنا عمسل عمسل قبرنا إنه أبز قولوا فهم أطعنا ملاتي أرملنا تزلوتكم ذكرنا نزولنا خلنا ወልደ ስላሴ ወልደ ጳውሎስ ፍቅረ ስላሴ ገብረ ማርያም ታምረ ማርያም እንኳን ስላሴ ሕዝቅኤል ተስፋ ልደት ወልደ ሩፋኤል ወልደ ስላሴ ወልደ አዋ ስላሴ ወልደ አማኑኤል ኃይለ ማርያም ባርያ ዮሐንስ ወልደ ሩፋኤል ራሔል ሥጋና ወለተ መድኅን ዓመተ ጽዮን ወለተ ስላሴ ዓመተ ማርያም ወለተ አርሴማ ወለተ ማርያም ኤልሳቤጥ ወለተ መድኅን ወለተ ጽዮን ወለተ ገብርኤል ወለተ መድኅን ወለተ ስላሴ ወለተ ሚካኤል ወለተ ኪዳን ወለተ ሐዋርያት ወለተ ኪዳን كلهم محروتي ذكرهم ويعير نفسه عقبت وايماتيو كلهم سواتي ارترا نفسه قورو قرما ميكائيل ولتها ايمانوتها قري وات منقست سماء وارسلنا امين اما قسم اما تحاول كلهم هنا يزحفنا او نزم السماء اب سماء ربنا يا قدوس جبريل معك سلامك سلام لك حدنا في دنقلخي سقاخو دنقلخي عدك يا عبيته سلام لك له الصغير على استسارف في رسول الغيون إذا فقع يا يرسل غيوم سيد نسيرتي حدنا نافقر ودغي يسوس كريستوس አንድ ክላስ መጨመር ነው።
እሺ አይወዳና እንደና ሀሳብ ጸጥታ ምግባር በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አሐዱ አምላክ። ህዝበ ክርስቲያን ከመይ ዓሊኩም እንኳን ኣብ ዝኽብሩ በዓል ሰላም ብጥዕና ናብፅሓና። እሺ መምሃር እግዚአብሔር ደቅና ህፃናት ሰለስተ መዛሙርቲ ዝምሩልናዮም ምስኦም ኮይና ንዘምር እልልታ ጨብጨባ ድማ ኣይንሕማቕ ኣውደ ዓመት ስለ ዝኾነ ሆሳዕና ትብል መዝሙር ንዝማር ብስም ኣብ ወልድ መንፈስ ቅዱስ ስም ማማለድነት ቅዱሳን ቅዱሳን ድንግል ማርያም ተረዳድነት ቅዱሳን መላእክት ቅዱሳን አባታትን አሚና ሀቢርና
ስለመዝሙሩ እግዚአብሔር አምላክና ዘላለም ተመስገን ይሁን። በጥና ዝማሬ ምዕራፍ ይስማዓልና ወስብሐት ለእግዚአብሔር አሜን። ሁለታ በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አሐዱ አምላክ። ማእከ ደቂቅ ትብል መዝሙር ምዝማር ብስም አብን ወልድን መንፈስ ቅዱስን ብናይዲና ቅድስት ድንግል ማርያም አማላጅነት ብናይ ቅዱሳን መላእክት ሰማዕታት ጻድቃን ተራዳኢነት አሜንና ተዛለ Hey!
Oh
ندكنا زماري ملاك يسمعنا زماري ملاك يسمعنا زماري ملاك يسمعنا بحكي بحزب المزمور تسمعنا صنيحه بحكي زمعت زلما معتومي ميزو ما بدأت يقول أنا أسترالك سبحان بنت صلاحي كما تسطو لا صلاحي ولا جماعي دحان كي تزاربكم في تسكا أنا دكنا كاسيلكم كده إشارة نفع باكين قيدا مرحنا يسوع كريستوس هاي سوق بكال تتبعين دلوا إن ما زوا سانا نبلو دلنا نوع عيسى مجمريا زمزغن وزور دسوا هتصانات يوم مالتيو ስለዚህ ዝማዓት ዝድማ በሐቂ እዞም ህፃናት ደቅና ማዕሪጎምና አርፊዶም እግዚአብሔር ሃበልና ከምዚ ሕጂ ጀሚሮሞ ዘለዉ ድማ እስካዕ ፍፅምታ ህይወቶም ኣብ ቤተ ክርስቲያን ዝበልዩ ይግበረልና በሐቂ ሎማዓንቲ ኩላትና ከም ንፈልጦ ሆሳዕና እዩ ሆሳዕና ማለት እንታይ ማለት እዩ ማለት ሆሳዕና ማለት እንታይ ማለት እዩ ሆሳዕና ማለት ሕጂ ንዓድዕን ወይ ድማ በቲ ሓደ ወገንካ መድሃኒት ዝብል ትርጉም ኣለዎ ማለት እዩ ሆሳዕና ማለት እንታይ ኢለኩም መድሃኒት እስከንበል መድሃኒት ማለት እዩ መን እዩ እቲ መድሃኒት ዝኸውን ዘሎ እንተኢልና ድማ ባዕሉ ጎይታ መድሓኒትና ኢየሱስ ክርስቶስ እዩ ከምቲ ኣብ መዝሙር 118 ከምኡ ድማ 148 ተፃሒፉ ዘሎ ብሩክ ዘይመፅእ በስመ እግዚአብሔር ባረክናክሙ እምቤተ እግዚአብሔር ተባሂሉ ተፃሒፉ ዘሎ እቲ ብሩክ ተባሂሉ ዘሎ ቅዱስ ተባሂሉ ዘሎ መድሃኒት ተባሂሉ ዘሎ መን እዩ እንተኢልና ጎይታናን ኣምላኽናን መድሓኒናን ኢየሱስ ክርስቶስ እዩ ንዝኽረ ስሙ ምስጋና ይኹን ዘላለም ዓለም ምስጋና ይኹን እምበር ሎማዓንቲ ኣብዚ ጎይታ መድሓኒናን ኢየሱስ ክርስቶስ ክብሩ ዝገለፀሉ ቅድሚኡ ካብ ልደታት ሒዙ ኣብዚ መዋዕለ ስጋዊ ክንቀሳቀስ ከሎ ኣብዚ ምድሪ ዝክመፅእ ከሎ ብትሕትና ትሕት ብምባል ዋላ እንዳገበረ ከሎ እንዳፈወሰ ከሎ ብዙሕ ካሊነቱ እንዳርኣየ ከሎ ግን ኩሉ ነገር ዝገብሮ ዝነበረ ብምንታይ ነይሩ ብትሕትና እዩ ዝፍፅሞ ዝነበረ ማለት እዩ ብትሕትና እዩ ዝፍፅሞ ነበረ ኣብዚ ዕለት እዚ ግና ኣብዚ በዓለ ሆሳዕና ግና ጎይታ መድሓኒናን ኢየሱስ ክርስቶስ ክብሩ ዝገለፀሉ እዩ ብኸመይ ክብሩ ገሊፁ እንተኢልና ንሃዋርያት መጀመርያ እንታይ ኢልዎም ኣብ ወንጌል ማቴዎስ ምዕራፍ 21 ከምኡ ድማ ኣብ ወንጌል ማርቆስ ኣሎ ወንጌል ሉቃስ ኣሎ ኣብ ወንጌል ዮሃንስ እውን ተፃሒፍልና ኣሎ ብዛዕባ ሆሳዕና ማለት እዩ ንደቀ መዛሙርቱ ንክልተ ካብቶም ደቀ መዛሙርቱ ልኢኹ እንታይ ኢሉ ሓቲትዎም ኪዱ እሞ ኣድጊ ምስ ምንታይ ኢልዋ مسعيلوا ألاتكم ولا عاد ويدما مسعيلوا ألاتكم كيدكم أم سوا إلو عزيزهم مالك تاريخو كابزي جمل قم إلو مسعززهم كيدهم كتم سوا كلهم كنا نوال واسب نمتاهم توزوا ذلهم من تيلكم بويتا إيدلي الله والومو شعوق غرفهم يم حسد اندرياس كوفن حسن اندرياس كوفن اجي حساب ابزيان سامع قال እግዚአብሔር ስለዝኾነ ሰንስ ሁሉም ተዘራናያ ትርጉም የሁሉም ይዘው ዝቕበሎ ዘይብሉ ስኒ እንተ ተዘርአ ትርጉም የሁሉም ማለት እዩ ስለዚህ ሆሳዕና በአርያም ኢልና ኢና ንጅምር ዘለና ንሃዋርያት ምስልኣኾም ኣድጊ ምስዒሉ ኣምፁ ኢሉ ምስልኣኾም ሃዋርያት ድማ ከይዶም ከም ዝተባሃልዎ ከም ዝተላኣኹ ሽዑ ድማ ሰባት ከም ዝሓተትዎም ኣብ ወንጌል ዮሃንስ ምዕራፍ 11 ተፃሒፉሎ እንታይ ኢሎም ከም ዝሓተትዎም ንምንታይ ትወስድዋ ኣለኹም ነዛ ኣድጊ ምስ በልዎም ጎይታኣ ይደልያ ኣሎ ኢሎም ምስ መለሱሎም ሃዋርያት እሶም ድማ ንክወስድዋ ሓደግዎም ማለት እዩ ስለዚ እዚ ብሓቂ እግዚአብሔር አምላክ ኩሉ ምዃኑ ንኸርኢ ሓይሉ ኸርኢ ኣብ ምድሪ ከምቲ ኣቐዲሙ ኣብ ወንጌል እውን ተገሊፁ ዘሎ ንወዲ ሰብ ነዛ ርእሱ እኳ መፀጊዕ የብሉን ተባሂሉ እዩ ነይሩ ዝኾነ ንብረት ኣብዚ ምድሪ እዚ የብሉን ተባሂሉ ግን ኣሃዜ ኩሉ ከባቴ ኩሉ ጎይታ ኩሉ ስለ ዝኾነ ንኣድጊ እውን ንሰብ ኩሉ ጎይታ ስለ ዝኾነ ግና ንዕኡ ከምፅሉ
አዘዘ ነታአድግ ድማ ታቆይነ ማለት እዩ አምጾሉ ኣብዚ ድማ ቦታትና ዓቢ ትምህርቲ ዝምሁሩና ነገር ኣሎ እንታይ እዩ ነታአድግ ንኽፈትሕዋ ንመን እዩ ልኢኹ ንመን ልኢኹ ንመን ልኢኹ ንሃዋርያት ልኢኹ ንሃዋርያት ነታአድግ እንታይ ክገብርዋ ኢሎም ፈቲሕኹም ኣምፂዋ ነታአድግ ክትመፅእ ዝተኣዘዘት ንኽብረት ድያ ንሕስረት ንኽብረት እያ ስለዚ ኣቦታትና ካብዚ ብትርጓሜ እንታይ ኢሎም ዝምሁሩና እቶም ክፈትሑ ዝተኣዘዙ ካህናት እዮም እዞም ሃዋርያት እዞም ሕጂ ካህናት ዘለዉ ካበዮም እቲ ክህነት ተቐቢሎሞ ካብ መን እዮም ተወራሪሱ መፅኡ ካብ ሃዋርያት እዮም እዞም መጀመርያ ንሃዋርያት ኣቦታትና እዩ ኣብ ምድሪ ዝኣሰርኩሞ ኣብ ሰማይ እሱር ኣብ ምድሪ ዝፈታሕኩሞ ድማ ኣብ ሰማይ ፍቱሕ ኢሉ ዝነገሮም ማለት እዩ ንሃዋርያት መጀመርያ ከምኡ ኢሉ ነጊርዎ ስለዚ ንሃዋርያት እንታይ ኢሎም ነታአድጊ ፈቲሕኹም ናበይ ኣምፅዋ ናባይ ኣምፅዋ ኣቦታት ካህናት ድማ ኣብዚ ዕለት እዚ ብሰዓት እዚ እንታይ ምሰርሑ እንተኢልና ንምእመናን ካብ ዘለዋ ኣምፅኦም ፈቲሖም ምስ እግዚኣብሔር ኣምላኮም እንታይ ገብሮም ማለት እዩ የራኽቦም ልክዕ ከምታ ንኣድጊ ናብ ጎይታ መድሓኒና ኢየሱስ ዘምፅዋ ንምእመናን ድማ ፈቲሖም ካብ ማእሰራ ሓጢኣት ፈቲሖም ሓጢኣት እንተገይራ እንተ ሓጢኣ እንተ ደኺማ እንተ ዘምያ እንተ ሰሪቓ ካልእ ብዙሕ ዓይነት ዓመፅ ገይራ እንተ ፀኒሓታ ነፍሲ ወይ ድማ ታበጊዕ ንዓ እንታይ እዮም ዝገብራ ማለት እዩ ፈቲሖም ናብ እግዚኣብሔር ኣምላኮም የምፅዋ እዚ ኣብነት ዘለዎ እዩ ማለት እዩ ምስጢር ዘለዎ እዩ ማለት ስለዚ ሃዋርያት እንታይ ኣምፅኦም እንተኢልና ኣድግን ዒሉን ሚዞም ኣድግን ዒሉን ሕጂ መጀመርያ ጎይታ መድሓኒና ኢየሱስ ክርስቶስ ነታ ኣድጊ ነታ ዝበፅሐት ኣድጊ እንታይ ገይርዋ ማለት እዩ ንዓኣ እዩ ተሰቂልዋ ማለት እዩ ንዓኣ እዩ ተሰቂልዋ ድሓረይ ግን ድሓረይ ከዓ ኣብ ኢየሩሳሌም ክኣውድ ከሎ ድማ ንመን ተሰቂልዋ ማለት እዩ ነታ ዒሉ እዩ ተሰቂልዋ እዚ ድማ ዓብ ምስጢር ኣለዎ መጀመርያ እግዚኣብሔር ኣምላክ ጎይታ መድሓኒና ኢየሱስ ክርስቶስ ነታ ኣድግን ነታ ዒሉን ጎይትአን እዩ ሚዞም ከምኡ ልክዕ ድማ ንቡልይን ንዘበነ ቡልይን ንዘበነ ሓድሽን እግዚኣብሔር ኣምላክ እንታይ እዩ ጎይቱ እዩ ንሙሴ ዝሓቦ ሕግነን እዩ ጎይታና መድሓኒናን ኢየሱስ ክርስቶስ ካልእ ኣምላኽ ይብላን እዞ ሓደ ኣምላኽ እዩ ዘለና ጎይታ መድሓኒና ኢየሱስ ክርስቶስ ንሙሴ ሕጊ ዝሃቦ ንኣብርሃም ቃል ኪዳን እንዳኣተወሉ ንኖህ ቃል ኪዳን እንዳኣተወሉ ንኣዳም እውን ጓልጓልካ ተወሊደ ከድሕነካ እየ ዝበሎ መን እዩ በዓሉ ጎይታ መድሓኒናን ኢየሱስ ክርስቶስ ሓደ ኣምላኽ ጎይታ መድሓኒናን ኢየሱስ ክርስቶስ እዩ ኣብ ሓድሽ ኪዳን ድማ ብዕለት ሐሙስ ንዓና ሓድሽ ኪዳን ዝመስረተና ስጋሞ ደሙን ሂቡ ንዘለኣለም ሂወት ዝሓፀየና ዝሓረየና መን እዩ እንተኢልና ካልእ እግዚኣብሔር ኣምላክ እዩ ንክልቲአን ንቡልይን ንሓድሽን እግዚኣብሔር ኣምላክ እዩ ጎይቶም ማለት እዩ እጂ መጀመርያ ነታ ዓባይ ኣድጊ ተፃዒኑ ንኢየሩሳሌም ምኻዱ እንታይ ማለት እዩ ኣብ ግዜ ብሉይ እሱ ከም ዝነበረ እሞ ከዓ ካብታ ዓባይ ኣድጊ ወሪዱ ናብታ ሓንቲ ናብታ ዒሉ ተሰቂሉ ምዛሩ ድማ ካብታ ኣረጊት ወይ ድማ ካብታ ዓባይ ነበረት ቡልይ ተሪፋ ሕጂ እንታይ ኮይኑ ዘሎ ማለት እዩ ሓድሽ ናብታ ዒሉ ናብታ ሓዳስ ትበሃል ሓድሽ ኪዳን ትበሃል እንታይ እዚ ዘለናዮ ዘመን ማለት እዩ ካብ ቡልይ ኪዳን ናብ ሓድሽ ኪዳን ሕጂ እዚ ብምሳሌ እምበር ሓንቲ ኣድጊ ወይ ረብሪባ ወይ ካልእ ኮይና ኣይኮነትን እንታይ ዳይ ንምሳሌ ንዓና ኣብ ዕለተ ሐሙስ እውን ሓሙስ ብዝያዳ ክንመሃሮ ኢና ኣብ ዕለተ ሐሙስ ጎይታ መድሓኒና ኢየሱስ ክርስቶስ እንታይ ኢልዎም ንሃዋርያት እዚ ስጋዩ እንኩ ብልዑ እዚ ድማ ደመዩ እንኩ መስተዩ እዚ ናይ ሓድሽ ኪዳን ስርዓት እዩ ኢልዎ እንታይ ኢለኩም ናይ ሓድሽ ኪዳን ስርዓት እዩ ነታ ሓዳሽ ዝኾነት ዒሉ ምስ ቃሉ ድማ ናይ ሓድሽ ኪዳን ኣብ ሕጂ ኣብዛ ሰዓት እዚኣ ናብ ኢየሩሳሌም ዝድይብ ዘለኹ እንታይ ክገብረልኩም እየ ማለት እዩ ናብ ኢየሩሳሌም ዝኣቱ ዘለኹ እንታይ ክገብረልኩም እየ ሓድሽ ስርዓት ሓድሽ ኪዳን ንክህበኩም እየ ሓድሽ ስርዓት ንክህበኩም እየ ንክህብል እዩ ጎይታ መድሓኒና ኢየሱስ ክርስቶስ ማለት እዩ ስለዚ ናብ እቶም ህዝቢ ድማ እንታይ እንዳበሉ እዮም ዝዝምሩ ነይሮም እንተኢልና ሆሳዕና በኣርያም ሆሳዕና እንታይ ኢልና ፀኒሕና መድሓኒት ኣርያም ከንታይ እዩ
መንበር ጸባኦት ናይ እግዚአብሔር አምላክ መንበሪ ስለዚህ ካብ ሰማይ ዝተረኸበ ናይ ምድሪ ዘይኮነ መድኃኒት ስኒ ካብ ሰማይ ዝተረኸበ መድኃኒት ሆሳዕና በአርያም ብሩክ ዘይመጽእ በስመ እግዚአብሔር ባረክናክሙ እምቤተ እግዚአብሔር በሐቂ እቲ ብሽም እግዚአብሔር እቲ በዓሉ እግዚአብሔር እውን እንታይ እዩ ብሩክ እዩ ብሩክነቱ ካብ ካልእ ዝደለየ ኣይኮነን ካብ መን እዩ ናይ ባህሪኡ ምዃኑ ጎይታ መድሓና ብሩክ ዘይመጽእ በስመ እግዚአብሔር ክበሃል ከሎ ንመን መጀመርያ እቲ ብሩክነቱ ንዑ እዩ ከምዚ ቅዱስ ክንብል ኮልና እግዚአብሔር አምላክ ትቅድስና ናቱ ናይ ባህሪኡ እዩ ካልእ ዝዓደሎ የለና ኢና ደቂ ሰባት ግን ደቂ ሰባት ንኹን መላእክቲ ኹን ግና ኩሉ ተቅድስናና እቲ ብሩኻት መባልና ኩሉ ብምንታይ ብጸጋ እግዚአብሔር ዝሃበልና ማለት ጸጋ ሕጂ ነዲና ቅድስት ማርያም እንታይና ንብላ ልዕሊ ኩሉ ቅዱሳን ቅድስቲ ልዕሊ ኩሉ ፍጥራት ድማ ዝኸበረት ኢልና ክንብላ ከለና ብጸጋ ምልእተ ጸጋ እግዚአብሔር ብዝሃባ ጸጋ ኢና ንብል ማለት ናይ እግዚአብሔር አምላክ ግና ፍልይ ብዝበለ እቲ ብሩኽነቱና ካበይ ዝመጽእ እዩ ካብ ናቱ ዝመጽእ እዩ ስለዚ እንታይ ዝብል ኣብ ቅዱስ መጽሓፍና እንታይ ዝብል ሽዑ ዝኾነ እቲ ብነቢይ እንታይ ዝብል ጎይታ መድሓኒና ኢየሱስ ክርስቶስ ናብቲ ኣድጊ ዝተጻዕነ እንታይ ዝብል ትንቢት ነይሩ ኣብ ትንቢተ ዘካርያስ ምዕራፍ 9:9 ተንቢብና ትንቢት ዘካርያስ ምዕራፍ 9:9 እንታይ ዝብል ኣሎ ንኢየሩሳሌም እንሆ ንጉሥ ኣብ ኣድግን ኣብ ገልገል ኣድግን ተጻዒኑ ክመጽእ እዩ ኣብ ኣድግን ኣብ ምንታይ ኢለኩም ኣብ ኣድግን ኣብ ገልገል ኣድግን ተጻዒኑ ክመጽእ እዩ እሞ ኣይትፍርሒ ኣይትሰንብዲ ዝብል ነገር ትንቢት ስለ ዝነበረ እዩ ካልእ ተወሳኺ እውን እንታይ ነይሩ እዩ ኣብቲ እዋን እቲ ሓደ ጎይታ መድሓኒና ኢየሱስ ክርስቶስ ንምንታይ ካልእ ፈረስ ድዩ ካልእ ድዩ ናይ ክቡራት ዝሕሰብ ፈረስ ድዩ ወይ ካልእ መፅዓኛ ዘይጥቀም እንተኢልና ትሕትንኡ ንምግላፅ እዩ በቲ ሓደ ወገን እውን ኢሎም ኣቦታትና ምሁሩና እዮም ትሕትንኡ ንምግላፅ እዩ ኣብ ኣድጊ ተቐሚጡ ካልእ ድማ በቲ ሓደ መልክዕ ድማ ኣቦታትና ነቢያት እቲ ዘመን እቲ ዝመጽእ ዘመን ኩናትን ወረ ኩናትን ክኸውን ኢሎም ክትንበዩ ከለዉ ብግብሪ ከርእዩ ከለዉ ነቶም ህዝቢ ማለት እዩ ኣብ ፈረስ ተጻዒኖም እዮም ዝኸልዎ ነይሮም ነቲ ከተማ ነቲ ኩናት ክኸውን እዩ ዝመጽእ ዘሎ ዘመን እዚ ክፉእ ዘመን እዩ እንዳበሉ ብትንቢት ዝነግሩ ማለት እዩ እንተ ብኣድጊ እንተ ሰላም ክኸውን ኢሎም እቲ ትንቢት ሰላም ናይ ሰላም ትንቢት እንተኮይኑ ግና ኣብ ኣድጊ ተጻዒኖም እዮም ዝዞሩ ነይሮም ነቢያት ኣቦታትና ሕጂ ልክዕ ቤተክርስትያንና ዝገርም ነገር ቤተክርስትያን ዝወረሰቶ ብዙሕ ነገር ኣሎ ቤተክርስትያን እንተሪኢኹማ ብዘረባ ብስብከት ጥራሕ ኣይኮነትን ትምህር ብምንታይ ዳ ትምህር እንተኢልና ብግብሪ እያ ትምህር ሕጂ ምናልባት ሓደ ካህን ኣብዚ መድረኽ ደይቡ ድምህሮ ዝስብኮ ክንርስዖ ንኽእል ንኸውን ኢና እቲ ዝረአ ነገር ግን ኣይንርስዖ ኢና ንኣብነት በሉ እሞ ሓደ ሰብ ዘይቆርብ እንተኮይኑስ ቁርባን ይግበር ድዩ ኣብ ቤተክርስትያን ኣይግበርን እንተተባሂልኩም ፈልጡ ይፈልጡን ቁርባን ይቁረብ ስጋን ደም ወለ እግዚአብሔር ወሃብ ያምኑ ሰከፍ ቅዳሴ ተተባሂሉ ሓደ ሰብ ካባኩም ዘይምልስ ሰብ ኣሎ የለን ዋላ ዘይቆርብ ሰብ ብምርኣይ እንታይ ይርኢ ማለት እዩ ሰብ ከም ዝቆርብ ውሑዱ ይርኢ ማለት እዩ ብምርኣይ ከማን ይፈልጥ እመሃሪ ማለት እዩ እቲ ቅዳሴ መደምደምቱ ኮሊልና መጨረሻ ስጋን ደም ወለ እግዚአብሔር ስጋይ ዝበልዐ ደመይ ዝሰተየ ኣነ ምስኡ ነብር እሱ ድማ ምሳይ ነብር ህልውና ኣብ እግዚአብሔር ምህላው ብግብሪ ቤተክርስትያንና ጥራሕ ትስርሐሉ ዝስራሕ እዚ ስለዚ ብከምዚ መልክዕ እዚ ብግብሪ እንታይ ትገብር ቤተክርስትያን ትምህር ማለት ዕጣን ክዕጠን ከሎ ትርእዩ ንምንታይ ዕጣን ትዕጠን ጸሎት ንምዕራብ እዚ መጽሓፍ ቅዱስ ዘሎ እዩ ብዘረባ ብምልብላብ ጥራሕ ዘይኮነ ብትምህርቲ ማለት ብግብሪ ብምርኣይ ማለት ብምርኣይ ልክዕ ድማ ነቢያት ኣቦታትና ብኸምኡ እዮም ነይሮም ሰላም ክመጽእ ኢሎም ምእዋይ ጥራሕ ዘይኮነ እንታይ ዝገብሩ ነይሮም ማለት እዩ ኣብ ኣድጊ ተወጢሖም ነታ ከተማ ዘርዋ እሞ እቲ ሰብ ሽዑ እንታይ ይኸውን ማለት ይፈልጥ ዘመን እዚ ናይ ሰላም ክኾነና ኢሎም ድማ ሰብ ክጎስ ማለት እንተ ኣብ ፈረስ ተጻዒኖም እንተኮይኖም እቶም ነቢያት ግና ዘመን እዚ
ናይ ኩናት ይብሉ ነይሮም ስለዚህ እግዚአብሔር አምላክ ድማ ቆይታ ምራሕና ኢየሱስ ክርስቶስ ናብ ኢየሩሳሌም ኣብ ኣድጊ ተፃዒኑ ከኣቱ ከሎ ሽሕኳነ ኣብ ሰሙን እዚ ክስቀል ክግረፍ ክስቀል ካልእ ፅዋቶም መከራ ክቕበል 666 ዝኣክል መግረፍቲ ክቕበል ካልእ እውን ብዙሕ ነገር ክቕበል እንትኾንኩ ንዓኹም እንታይ ከምፃልኩም እየ ካብ ድሕሪ ሕጂ እንታይ ክኸውን እዩ ማለት እዩ ሰላም ክኸውን ኣብ ግዜ ትንሳኤ እንታይ ኢና ንብል ወምኢዜሰ ሰላም ካብ ድሕሪ ሕጂ ንድሓር እንታይ ማለት እዩ ሰላም ንክኸውን እግዚአብሔር አምላክ ጎይታ መድሓኒትና ኢየሱስ ክርስቶስ እምበኣር ንኢየሩሳሌም ዝኣቱ ዘሎ ክስቀል ዝኣቱ ዘሎ እቲ ምስቃል ናቱ ግና ንዓና እንታይ ያምፅልና ማለት እዩ ሰላም ስለዚ ሰላም ከምፃልኩም እየ ንኢየሩሳሌም ዝኣቱ ዘለኹ ንኽብሎም ነቶም ህዝቢ ብግብሪ ስብከት ኣይኮነን ሰብ ይኹን እንታይ ብግብሪ ኣሪቦም ኣብ ፃዕብ ኣድጊ ተወጢሑ እንታይ ገይሩ ማለት እዩ ናብ ኢየሩሳሌም ኣትዩ ስለዚ ሆሳዕና ክንዲዚ ዝኣክል ዓሚቕ ትርጉም ዘለዎ እዩ ኣብ ቅዱስ ቤተክርስትያንና ድማ ካብቶም 9 ዓበይቲ በዓላት ናይ ቤተክርስትያንና እዚ ሆሳዕና እዩ ምናልባት ገሊኦም ሰባት በዓላት ንምንታይ ኢኹም በዓላት ትብሉና እዮም ግና ንሕና ቤተክርስትያንና ተውዕሎ እቶም ዓበይቲ በዓላት እንታይ እዞም 9 ዝበሃሉ ናይ ጎይታ መድሓኒትና ኢየሱስ ክርስቶስ በዓላት ምዃኖም ክንፈልጥ ይግባአና እዩ ንዝሓቱና ዘበሉ መልሲ ክንምልስ ይግባአና እዩ ኣብዚ መፅሓፍ ቅዱስ ተፃሒፉ ዘሎ ኢና እቶም በዓላት ነኽብሮ ንኣብነት ትንሳኤ ከነኽብር ኢና ድሕሪ ሰሙን ልደት ኣለና እቶም ዓበይቲ በዓላት ኢልና ንዝርዝሮም ማለት እዩ ልደት ጥምቀት እቶም መሰረታውያን ኣብ እምነትና ወሰንቲ ዝኾኑ ነገር ቤተክርስትያንና ተብዕል ማለት ሆሳዕና ድማ እግዚአብሔር አምላክ ብሓቂ ክብረቱ ዝገለጸሉ እዩ እዞም ሕጂ ንሪኦም ዘለና ሆሳዕና ኣብ ግዜ መስቀል ስዕቦ ድዮም እዞም ሰባት እዚኦም ስዕቦ ኣይሰዓብዎም ህፃናትን ዓበይትን ኩላቶም ኮይኖም ማዕረ እንታይ ከም ዝበሉ ኢና ነንብብ ማለት እዩ ኣብ ወንጌል ዮሃንስ ምዕራፍ 11 እቶም ፈሪሳውያን ብሓቂ እውጌካ ኢናቶም ስራሕ እቶም ፈሪሳውያን እንታይ ከም ዝበሉ ኢና ንርኢ ፍቅዲ 19 ምዕራፍ 12 ወንጌል ዮሃንስ ምዕራፍ 12 ፍቅዲ 19 እንታይ ሽዑ ፈሪሳውያን ኣርዕዶም ሓንቲ እኳ ክትገብሩ ከምዘይትኽእሉ ትርእዩ ዶ ኣለኹም እንሆ በዓሎሙ ደድሕሪኡ ይስዕብ ኣሎ ኢሎም ስጋዕ ተስፋ ምቑራፅ እዮም ኮይኖም ብጣዕሚ ብዙሕ ህዝቢ ስዒብዎ ንጎይታ መድሓኒትና ኢየሱስ ክርስቶስ ግን ኣብ ዕለት ዓርቢ እዞም ሰባት እዚኦም ተረኺቦም ድዮም ኣይተረኸቡን ኣሽንኳ ይሶም እቶም ሃዋርያት ዝስዕቡ ብጀካ ሃዋርያ ቅዱስ ዮሃንስ ኣብ እግሪ መስቀል ተረኽበ ነይሩ ድዩ ኣይነበረን ኣብቲ እዋን እቲ ግን ብሓፈሻ እንታይ ይኽለኩም ደልየ እቲ ህዝቢ ንእግዚአብሔር አምላክ ስለዝፈቀደ ይኸመስግን መፅኡ ልክዕ ከምዚ ኣነ ንስኹምን ኣብዛ ቅዱስ ቤተክርስትያን ሎማ ሓንቲ ብዛ ሰዓት እዚኣ ተረኺብና ዘለና እግዚኣብሔር ስለዝፈቀዶ እዩ እምበር ብሓይልና ኣይኮንና እዞም ህዝቢ ድማ ብሓይሎም ኣይኮንና ኣብኡ መፅኦም ልክዕ እቶም ፈሪሳውያን ክኽልክልዎም ኢሎም ፅዒሮም እዮም ደኺሞም እዮም ማዕረ ድማ ኣብቲ ብርቂ እውን እንተንቢብናዮ እንታይ ዝብል ነዞም ህፃናት ስኒ ሱቅ ክብሉ ኣዝዞም ምስ በሎም ስኒ ጎይታ መድሓኒትና ኢየሱስ ክርስቶስ እንታይ ኢልዎም እሶም እኳ ሱቅ እንተበሉ ስኒ ኣእማን ቢታንያ እውን እንታይ ክገብሩ እዮም ከመስጉን እዮም ክጭድሩ እዮም እዚ ፍቓድ እግዚኣብሔር እንተኮይኑ ጥራሕ ኩሉ ግዜ ሕጂ ሓደ ሰብ መፅኡ ናብ ቤተክርስትያን ንኣብነት ኣነ ከምዚ ስለ ዝገበርኩ እየ መደበይ ስለ ዘመዓራርቑ ከምዚ ስለ ዝገበርኩ እየ መፅአ ኢሉ ብሓይሉ ዝመስሉ ኣሎ ግን እግዚኣብሔር ፍቓዱ ስለ ዝኾነ ወይ ሓደ ስለ ዝመሃረ ሓደ ስለ ዝሰበኸ ሓደ ብዙሕ ከምዚ ስለ ዝሰርሐ ኣይኮነን ናብ ቤተክርስትያን ንመፅእ ፍቓድ እግዚኣብሔር ምስኮነ ኣብቲ ርእስና ሃና ተበግሶ ፍቓድ እግዚኣብሔር እሞ እዞም ሰባት እዚኦም ድማ እግዚኣብሔር ሰዓቱ ስለ ዝኣኸለ ክብሩ ክገልፅ ሰዓቱ ስለ ዝኣኸለ ዓበይትን ኣዕርጎ ህፃናት እዩ ዝብል ኣዕርጎ ህፃናት እቶም ዓበይትን ንኣሹ ብምልኦም ማለት ሆሳዕና ብኣርያም እንዳበሉ ንጎይታ መድሓኒትና ኢየሱስ ክርስቶስ ንዑ ጥራሕ ደይኮነስኒ ኣሽንኳይ ንዓኻስ ነታ ጨራትካ ዘላ ኣድጊ እውን መሬት ክትንክፋ ይግባኣኒ ብምባል ዝነበሮም ክዳውንቶም እንዳውፅኦም ዘንፅፉላ ነይሮም ነታ ተወንጌል ከም ዝምህረና ማለት ነታ ኣድጊ እንታይ ዝገብሩላ ነይሮም የንፅፉላ ነይሮም ኣሽንኳይ ንዓስኒ ኣሽንኳይ ንእግዚአብሔር ኣምላክ ስኒ ነታ ኣድጊ እውን ክብረት ይግባኣይ ብምባል ማለት ንዑ ጨራቱ ስለ ዝነበረት ኣብቲ እዋን ስለዚ ክብሪ ከም ዝሃቡ ንጎይታ መድሓኒትና ኢየሱስ ክርስቶስ ንርኢ ሕጂ ዜርና ናብ ምንታይ ኢና ንመፅእ
بحق ناس قبل الزول أبز بيتكرسينا لما عن ترينا لنا انتاي لنا كلاتنا زحسبات الله درجة انتاي مو بحب بودات وجن فرقهم ست درجة هم صايع قد نقومن لما عن تمريك مالنا زيادة مثلا إيش جبرون ماني زيادة الله غناي سلازي اتمفت سمتانا قد صبقوا كل جزية المتسي قبعنا نتانا بسنا خدليا قبعنا قمتن نسقانا ربويا نتانا بسنا لما بحكي كنبويا يدليناي لما عنتون نمهرو لبعكمتو ما جزية وسانا نيرو ما بعرب عرب سقلت دي تروح الصلاة كنكونا قبعنا اتمنا وسانا زنبورو أو عرب سقلت أي تروحون ويسقى عرب سقلت زلو جزية أي تروحون محلفو بنصارو تاخد ليهم تسميع مالدين سقلو خبرو يوم تسميع مالد فعلا عرب مالد زم كلهم ده مسكون زنبور حموش إذا أكل علاقات إذا أكل سب يسوعون يرقي تعمل حنا يسوع أبعد عربي جنا تبع بأصابع زقوط صاروا دوسي هانس عدينا كسر مريم مستقبل سنة أنستي ما أجري مسألة ترخيبه مالد سلزن إحنا قبل صباحة إجنا في المسجدنا يتكرسين حمامات بالساعة تبتينا بعاونا إسك 4 جزية أما عندي سجدان الله كابزنا 4 جزية نزين بوحدو مالده كابزين عيني جي خرج بالله بلان غيرنا لنا رو بوحدو حنت خنا ركض نقالس قبانا نمص قبانا قديتا ناي مصحف سنتاي زو نسلكو ابيزيون زي جزيون دايغورو امسكونو امسكن تقوني زبلنا مو سلازي كنتلقى قبانا لما عندي زيابير مسكن كمزيلكم تاخيبنا مركبنا بحق زيابير املاح زخبرن استمسكن ان يقول كمزي حجي زوعلنا دما زمزلو صومون دما كومو خد ركب زيابير فقاد يكون بار عبد زمزلو صومون كل جزء عمد نقرنا اذا زمزلا صومون لك كمتي ابولي كيلان زلنا خوينا نخير مالك نزي مالك انت مالتي حجينا ابنت مسألة نسالمنا ننحرحنا وسلام عين بحالنا ننحرحنا حجي كل جزء بيتكر قداسية تعلو تعمو ببيناتكمو بأمها قدسات تباعلنا نقرينا شعو خمزيلنا سلام نبحالنا أب جزء حمامات قل سلام عين بحالنا نمتا يوزد ما انتهينا بزع ابنت قالو حالة خطأ ابنت اتي كاب مونغا هاراز نبر يهودا سقرطاو مالتيو نقول عمل حنا يسوس بمنتايو اسيتو بمنتايو اتحيزو بمسعام مالت اجي افت قبرتناتو كاين ساده قال دما ابزا غيزيا خاب سوني سقع عرب زلا كمبولي كيدان اينا انحاسبو خمزبلو اليوم كمزمرنا قطاتنا انتاي اب غيزي بولي كيدان انتاي نبرن سلام نيرودي سلام نيري نبرن هاي نبرن سلام هاي نبرن مالت معاش سلام نتسينتيلنا اب غيزي تنساي وي دما خاب علت عرب ننجو زلو اب حدش كيدان سلام زبحال كم قالون ماشي بحلفنتهم امنت مالت نزي امن كل حد ابولي حلو حدش حلو زي قدس كل حد نزي امن مالت نتامن ود بيت كريستيان سوقنا غنا الزمن فالاليو ناي بعل ابراهام زنبر وزمننا هنا زمن يفالاليو مالتي سلازي ازي على مغنيات بزح زين غبرلو مسقلاي نسالمنا كاناتكم مسقلاي حزونيم بزح نغر نغبرلو بحف دما حانتي متحساسبي ابتي ناي حمص كيزي ابوتاتنا خمرنا كلهم تايم زبلو افتني حمص كيزي زقرب سر زاخل زود مالك عبد اوانتي زخونه تغاغي خاون فتحن بوي كتبحالو سلازي كارات علب حمص مالك كومو سلازي كار ابيت كريستيان تصميدهم زنبرو طحم زقربو مبر انت ابخال اوان حجنا ابن نصبح قرب تقونكا قديت انت خاتقبر ميزه كاهنكا دويلكا دخابيلكا موبقى اصبح قرب وين حرصومون قرب وين سني فتحوني داخل كاخات تقرب مالك اذا حاموس زيان قربا غنا فلي بزبلت مالتي
أبي ذكرسان صراحة مو أكاد لعل تحت زي بالسبي زقر يم لو أبوات نازمورنا زغنا دحان تبز بلدكم دحان كفار زيابير كتات وتقوليهم خلاي كاتا سنبتون تدسومت راح يقر تا قدام سعر بحصر عرب مشان مسلعه سقعت ساي ليتي سنبت وقعتها مالتي زي نفس مدوقه تصوم زغل عام زلو راح زقر اتخالقها كم عامو ولا تزي قرب تصوموا يغيلي وقال كم عامو كم خارج زيابير كنصوموا ان خلينا مو نزي كنستوعب نزي خمريك زيار عملاك قدس منفس الى اخرنا اتي اتخالقات انت له كل جزء نهار بعد كلمه ان بيت كريستيان تدي قالنا مبرات بالنتاي ما حلال ها بتيجي كم حلال فيديو كم زي كل جزء زم حلال فو اتي بتيجي كم حلال فيه سجران هون قالوا هون كم نقول ساعة شو الشيء نجمر كم نقول ساعة شو الشيء ساعة 4 أبزويت كريستيان على ساعة 4 خبر مالك سلازي كم حلال فيه طب كنا زين غدر حقنا دما أجزانا قلنا ونسجد سلا أدنو جرنا نمرأ ميتناون نسجد يبقى مالك كم فارق زيار أنت بستغل مثلا أبز بيت كريستيان كتموسي حاشة مالك لمن دايسو صلوت ناي محبر كتسعنا قاولكتنا كتسعنا سلازغل كاب حساباتنا زنبيلنا صراحنا كاب حدا خمونغنا قدوس زلو تدقفنا سلازغل بتاع وسامي ما بيت كريستيان ممصامو نزغ نقبر እግዚአብሔር አምላክ ቅዱስ መንፈስ ይላከና ናይንኩም ሐውኩም ድማ ጽምኒ ልኩም ስለሰማዕኩም እግዚአብሔር አምላክ ተገብሮ ጸሎቱን ይስማዕኩም ወስብሐት ለእግዚአብሔር ወላዲቱ ድንግል ለመስቀሉ ክቡር አሜን አበይ ኃይለ ምስ ማማ ርግበ ማለት እዩ ናይ ቁርስና በረኸት $100 ሂቦምናሎ እግዚአብሔር አምላክ ዘጉደልኩም ሞይ ተቃልኩም ካልኦትን ብዙሓት ስድራ ኣለዉ እዚ ማማ ውዳሴ ናይ ቁርስና በረኸት 50 መቐደስ ድማ 100 እሺ ናይ ቤት ግርማይ ፍትሓት ድማ $100 ሂቦምናሎ እግዚአብሔር አምላክ ዘጉደልኩም ሞይ ተቃልኩም ሀብተ ሚካኤል ጸጋ ማርያም ናይ ቁርስና በረኸት 100 ክፍለ ማርያም ጸጋይ ምስ መዓዛ ወልዱ ናይ ዓመት አባልነት 720 እግዚአብሔር አበልና እግዚአብሔር አምላክ ያበልና ዝግደልኩም ይተካልኩም ሰንበቱ ጸጋይ ናይ ክፍለ ዓመት አባልነት 240 እግዚአብሔር አበልና ወለተ ኪዳን መቀደሰ 50 ከምኡን ፍሕሚን አገልግሎት ቅዳሴ ዝሆን ይባትናላ እግዚአብሔር አምላክ ያበልና ኤደን አስመላሽ ድማ 30 ናይ ቁርስና በረኸት ወለተ ኪዳን 30 ናይ ቁርስና በረኸት ወለተ መድህን 100 ናይ ቁርስና በረኸት እግዚአብሔር አበልና በሐቂ ክብረት አበልና ገበርት ሰናይ ድማ 100 ናይ ቁርስና በረኸት 150 ናይ ቁርስና በረኸት ድማ ገበርት ሰናይ ሂቦምናሎ እግዚአብሔር አምላክ አበልና አልጋነሽ ተክለ ድማ 200 ናይ ቁርስና በረኸት ሂባትናላ ክብረት አበልና መቼም ሁሉ ጊዜ ታቤተ ክርስቲያንና በአሁን ጸገወት ያሞ እግዚአብሔር አምላክ ዘጉደልኩም ይተካልኩም ዘጉደልኩም ይተካልኩም ታዩ ነሩ ናይ ቁርስና በረኸት አምሉ ጸመሩዓ ሎም መሐመስ ባሎም ስዕረት ሆሳዕና ትምለስ ይልና ነርና አብየላ ዓመዳ አተወኻሊ ሕጂ ግን ጥራሕና ንኸይዳለ ነዝገ ማሕረት ነውስ هو كمية تملس لنا حراي تواعدنا بتلصقنا يدبلنا عند حرص ما زخر ولا حمتي لمدي لذيذ حجز كلهم معلت ترحوا عدانا خفينا كانوا يتنكستان حد شو جزء أن نقولنا أنا داك دحان توم دين سنة درس على يبا نقولسنا بركة ما صدرا بيت مدخلنا نتكلم نبصرات حفتنا على هايلين كه $50 يومنا እግዚአብሔር አምላክ ዘግደልኩም ይተጋልኩም ብዙغنا دحان እጅን ተደምጻኹም መጋሪ ኩሉ ግዜ መሰምጻኹም ነው دحان ችግር የለም ዝመዘለ ሰንበቱን አለና በቃ እንጸሎት ተሰብ ጽባህ ሐውና ድማ ናይ ቁርስና በረኸት $50 ይብናሎ እግዚአብሔር አምላክ ዘግደልካ ይተካል أنلو رزقك
بزعل في محل الناس نصب معك بلنا هم ما بنتك ما رأي بس تقول لك እግዚአብሔር ያሉ ስለ ሁለገ ጸሎትና ምህልላና ንስሐና ዕሽርና ሓድነትና ፍቅረን ተቐቢሉ ካብቶም ናይ ጸሎቱ ናይ ጸሎት ተላእኸልና አሜን ንኩላህና ኣብቲ ፅላል ቅዱስ ይእምረና ኣብ መንግስተ መፅሐን ኩላ ቅዱሳን ይፅሓፈና ኣብ ዳኣመትና ባረኽ ኣብ ዳኣመና ቅዱስ ንግደተ ኢየሩሳሌም ይግበረልና ንሃገርና ኤርትራ ናፅና ተሓልወልና ንኩሎም ስዋኣት ኤርትራ ነፍሶ ገብሩ ግርማ ሚካኤል ወለተ ሃይማኖ ሃገረ ህይወት መንግስተ ሰማይ ዋርሰልና አሜን ኣብ መንግስተ መፅሐን ኩሎም ቅዱሳን ይፅሓፈና ነጠበዝ ጎለለ በኣብ ንፅሖም ቅዱሳን መላእክቲ ኣርመና ኣቡነ ዘበሰማይ እንድትገብሩና ኮፍ ፈላ ኮፍኩም እንተክ ኮፍ ዕረፍኩም ሓንቲ ዕረፍ እግዚአብሔር ብልወርፈው
በኃይል መስቀሉ ጸጋፊና ሕይወት ክርስቶስ በኃይል መስቀሉ